کاترینکای توجیکی. برادرای عزیز شریک میدونه من با ایفیر از هر دادیم شرای نر خوشمند و مرحمت برادر رقماتون بگیرید قرطره کشیم همه کسا خوش آمده شرای نر. برادرای عزیز رقم رو می نویسیم شروع نر کسی کدام رقم رو میگیره مرحمت برادرای عزیز می نویسیم رقم رو. خوش آمده برادرها همه کسا خوش آمده با کمال شروع نر می نویسیم رقم رو. خوشمند و مرحمت شروع نر رقم رو می نویسیم موضوع بودی شد. خوش آمده همه کسا برادرای عزیز همه کسا خوش آمده رقم رو می نویسیم. لایک های باباگی را برادران میمونیم لایک های باباگی را میمونیم شروع نر کسا خوش آمده رقم رو می نویسیم. عزیز کسی کدام رقمی را میگیرم مرحمت. خوش آمده همه کسا برادرای عزیز همه کسا به کانال خوش آمده لایک ها رو میمونیم شروع نر رقم ها رو میگیریم. خوش آمده برادرای عزیز همه کسا خوش آمده.
خوش آمده برادرای عزیز، همه کسا خوش آمده. رقمو را می نویسیم شیروی نه، رقمو را می نویسیم. رقمو خولیه برادرو کسی خوشمنده مرحمت شیروی نه، رقمو تو نگیری برادرای عزیز. ولی برادرو میدونن دیگه اوسپید نمیکنه. اکی الندر سلام علیکم براتیا و علیکم بس سلام. اکی الندرم خوش آمدی اکی جون، خوش آمدی اکی الندر، خوش آمدی براد. می نویسیم برادرای عزیز، رقمو را نویسیم شیروی نه، رقمو را می نویسیم. برادرای عزیز می نویسیم شیروی نه، رقم 5 تمام رقم 5. واسه سلام علیکم با همه و علیکم بس سلام. اکی واسه خوش آمدی براجان، رقم تا بنویس بچه اوچه. اکی واسه خوش آمدی. برادرای عزیز خوش آمده همه کسا شیروی نار با کانال خوش آمده. برادران نویسی رقم رو. می نویسیم شیروی نار، رقم رو می نویسیم. السلام علیکم اکا و علیکم بس سلام. اکا جان خوش آمدی. جای خالی دار برادر؟ بله جای خالی است. اکی مومینو برادر، اکی مومینو رقم 1 2 3 4 6 7 خالی. اکی مومینو کدامش میگیری مرحمت روی کن آدم درویم. بله اکا جان من اینجا سیلکه روی کیسم بچه ها، چه سیلکه های روی کیسم برادرای عزیز. اکی مومینو جنانی باشه مرحمت لو بای رقم شو بگی بچه ها چه. اینم نو افیر برادر رو سر دادیم، من اینجا سیلکه روی کدیسیم. ویگرش چند سون برادر؟ ویگرش 1800 روبله. 1800 روبل 300 سر رقم 1800 روبل ویگرشه. برادر عزیز یادم پس شیرونر هم آمد رو دیگر رقم نمیرسد کنه بچه ها چه به همون خاطر رقماتون رو نویسه شیروی نر. واسه لایک ازادم براد رقم 4 4 برو حوزی می درویم. تمام اکا جون زنده باشی شیر پلنگ، زنده باشی اکی. واسه اکی واسه جون رقم تا بگی بچه ها چه یادم پس رقم نمیرسه تا برادر عزیزم. برادرای عزیز می نویسیم شیروی نه، رقم ها را می نویسیم، خرطه را می کشیم. این همجا برادرای نه یا تو اومده سین شیروی نه سیلکه را روی که اسم اومده سین رقمتون رو بنویسید. خوش آمده برادرها همه کسا خوش آمده شیروی نه با ترینکای توجیکی خوش آمده. رقم را می نویسید.
نویسیم شیرای نه رقم ها را می نویسیم. رقمی 5 گرفت. اگر از 5 رقم ها برادر خولی نویسی رقماتون را. رقم ها را می نویسیم شیرای نر. کسی کدام رقمی را میگیرم مرحمت. برادرای عزیز 7 ته تمام اکه علنده رقمی 7 می نویسیم شیرای نر. رقم ها را 7 و 5 اکه علنده. خوش آمده برادرها، همه کسا خوش آمده به کانال شیرای نر. می نویسیم رقم را شیرای نر. رقم را می نویسیم. رقم ها را می نویسیم شیرای نر. کسی کدام رقمی را میگیرم مرحمت برادرای عزیز. رقم ها را می نویسیم شیرای نر. کسی کدام رقمی را میگیرم مرحمت. حرکت کن چه حرکت کن اوزی بودی شاید. خرطه را میکشیم برادرای عزیز. خرطه را میکشیم حرکت کنید. برادرای عزیز رقم ها را می نویسیم. خرطه را میکشیم شیرای نر. می نویسیم شیرای نر. رقم ها را می نویسیم بچه ها. چه رقم ها را می نویسیم. رقم های خولی هستن می نویسیم. خوش آمده همه کسا برادرای عزیز. رقم های خولی هستن می نویسیم. خوشمندم مرحمت شیرای نر. می نویسیم رقم ها را بچه ها. چه رقم ها را می نویسیم. خوشمندم مرحمت. خوش آمده برادرای عزیز همه کسا خوش آمده شیرای نر. رقم ها را می نویسیم. علیکم با سلام اکای اسکر. خوش آمدی شیری نر. خوش آمدی. برادر عزیز همه کسا خوش آمده. می نویسیم رقم های خولی هسته.
بنویسیم برادران، رقم خالی را بنویسیم. برادران بنویسیم 6-7 نفریم در افیر لایکای به اسم پابراتسکی میزنیم، میدونیم رقم 1 2 3 4 6 خالیه میگیریم، بازی را میگذرونیم. برادرای از رقم ها را می نویسیم. مکه اسکر خوش آمدی براجون. برادرای از رقم ها را می نویسیم. شیروی نه رقم ها را می نویسیم. کسی کدام رقمی را میگیره مرحمت برادران نویسه رقم شد. همه کسی خوش آمده. شیروی نه رقم ها را می نویسیم. رقم 1 2 3 4 6 برادران خالیه 300 روبل سر رقم 1800 روبل بگیری شد. کسی خوشمنده مرحمت رقم شد بنویسه. خوشمند و مرحمت. شیروی نر می نویسیم رقم ها را. شیروی نر رقم ها را می نویسیم. کسی جلند در بازی اشتراک کردن داره مرحمت نویسه رقم شد. رقم 1 2 3 4 6 خالیه. می نویسیم برادرای عزیز رقم ها را می نویسیم. خوشمند و مرحمت رقم ها را می نویسیم. برادرای عزیز رقم ها را می نویسیم. شیروی نه رقم ها را می نویسیم. می نویسیم. شیروی نه رقم ها را می نویسیم. می نویسیم. شیروی نه رقم ها را می نویسیم. برادرای عزیز نویسیم. شیروی نه رقم ها را می نویسیم.
برادرای از می نویسیم شیرو نه رقم ها رو می نویسیم اما کسا خوش آمده به کانال برادران نویسه رقماتون رو خوش آمده برادرای از اما کسا خوش آمده برادرای از می نویسیم شیرو نه رقم ها رو می نویسیم خوشمندو مرحمت شیرو نه همه کسا خوش آمده به کانال می نویسیم برادرای از می نویسیم شیروی نر بایستودن برادرو نمیشود شیروی نر بایستودن نمیشود شش ابی شریفو خوش اومدی برادر رقم شش اکای شریفو سلام علیک و علیکم سلام براجون خوش اومدی اکای شریفو بخبل که زنده باش گبزن سلام علیکم و علیکم سلام براجون خوش اومدی اکای گبزن فیرام برادرای عزیز می نویسیم شیرو نه رقم ها رو می نویسیم خوشمند و مرحمت رقم 24 اکای اصلان خوش آمدی اکای اصلان لایک با شاتر بزنن مردم زنده باشی اکا جون زنده باشی اکای گبزن افیر رقم 1-3 موند 1-3 را کی میگیره 1-3 1-3 اکای گبزن افیر اکای منوچهرم خوش آمدی برا جون برادرای از اما کسا خوش آمده شیرو نر قرتر هم میشیم اکای منچهر جان برادر رقم و پرش چیر نر میشور اکا گب نیست اکا جان سومو را پرت شیرو نر میشوریم پرابلم نیست برادر از سومو را میپرتیم رقم 6 اکی گب نیست جد میکنیم تمام براجون گب نیست رقم 6 اکی شریفو
همه را نمیشه اونجا بمان همه سمی برادر رو بیا برادر رو سر میکنیم کشتنی خارجتر را های رفتیم اکی زفر از او رو بلومات اکی دوجون شول شریف و پرت افتم اکی شریف و برادر بنامی کیمه بیستم و چه نریا برده همین افیر بنویست تمام اونجا یه بار می نویسه برادر رو تمام 1200 اکی شریف و 1200 پرت افتاده بنامی دوجون خور 1200 اومده گه اکی زفر 1000 روبل اومده اکی گبزن افیر 600 روبل اومد زفر اصلا باشه اکی اصلا ایده значит اکی اصلا از زفر اومد تمام اکی اصلا جون اومد تو 1000 روبل اکی زفر اومد تمام اومده گسمش برادرم میکشیم قرطه را کسی میزنه شیروی نر اوشه باشه بچه اوچه 1800 روبل رفتیم بله بله اکی گبزن افیر سمود اومد اکی جان اومد سمی هم اومد برادرای عزیز زنده باشین اومد اکا 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکی الینده رقم 5700 اکی منوچر رقمی اکی منوچر نیست اکی گبزن رقم 1300 اکی اصلا رقمی 42 400 روبل داره اکی شریف و رقمی 6 900 روبل داره همین رقم چرا اکی منوچر برادر از کسی میدانه شیرو نر اوشه باشه رفتیم رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 11 رقمی 7 رقمی 22 تا رقمی برادر به 22 شد بچه و چه اکیه اکی الینده رو شد 1800 روبل داری براد او شد برادرای از رقم را می نویسیم ریسک پفتور باشه پفتور اکی الینده شریف و پفتور رقمی 6 اکی الینده رقمی 7 اکی گبزن ایفی رقم چند بود اصلا رقمی 4 گبزن ایفی رقم چند بود 1 3 رقمی 2 5 اکی 2 4 گرفت تمام اکی منوچر همجای برا رقمی 2 5 بگیری 2 5 خولیه اکی منوچر اکی قربان رقمی 5 رقمی 2 را کی میگیره نه رقمی 2 را کی میگیره رقمی 2 اکی منوچر روبل اکی گبزن اکی خیام اومد اکی گبزن میگیره یمشی اکسی مدار اکی منوچر دورا 1200 روبل اکی قربان پرته تمام اکی قربان سوم تا پرتو بچه گبزن ایفی یکسته 1000 روبل اومد 1000 روبل اومد 600 روبل اومد اکی اصلا نداشت نه اومد برادر اکی قربان سوم تا پرتو شیری نه سوم تا پرتو گذشت اکی قربان سوم و دوم شیری نه اکی قربان سوم تا پرتو
اکای قربونم اومد. آمد نول هات کجا بردم هات کجا حلول اومد. سرو چی؟ نول اکای قربون بله سعید بک اکای بانوی سعید بک نمیده 300 روبل اومد. اوه همین قربون نول تمام اکای گابزن نفیر مشهوریم چه شری نه رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز ابر میخوام با دقت گوش میکنیم. اکای شرپوف رقم 600 روبل داری. اکای گابزن ایفی رقم 13400 روبل داری. اکای اصلان رقم 400 روبل داری. اکای منوچه رقم 2900 روبل داری. اکای الینده رقم 7500 روبل داری. اکای قربان رقم 500 برادر عزیز قدم میزنه 1800 روبل و رفتیم رقم 1 رقم 1 21 تا رقم 2 رقم 2 22 تا رقم 3 رقم 3 22 تا رقم 4 رقم 4 10 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 21 تا برادر عزیز رقم 2 و 22 تا رقم 3 برادر با 22 تا 22 تایی کدی واره کرگان شروع نه کدوم میدونن 900 روبلی مرحمت رقم 2 و 3 22 کدی واره کرگان شروع نه خوشمند و مرحمت برادر کی میدونه واره دا 900 روبلی 6 اکای شرپو ریسکی توبره اگه اومده است اگه همون کش کامنتاری همون برادرای عزیز رقم 6 اکای شرپ و رقم 7 اکای الندر دل شمیریم رقم 2 3 می نویسیم برادرای عزیز رقم 2 اکای مانو چرای رقم 6 اکای شریف و درمان می نویسیم رقم را شروع نه رقم را می نویسیم 300 روبل اکای برادرای عزیز رقم 1 4 5 لکی متر اکای منچه رقم دیگه در نمیدروی شروع نر بنویسید در کدام رقم کسی متر مرحمت می نویسیم برادرای عزیز تمام اکای شریف اومد رقم 5 اکای منچه
300 اومد. اکای شرف بله بله اومد. اکای منوچر رقم 5 هم گرفت. منوچر رقم 5 هم گرفت. نول. برادر اکای کی بوم کرد؟ اکای لندر داره؟ لندر داره. اون گوش کنید رقم منوچر 5 هم داره اومد. رقم 1-4 دایش کنم ادرو کامیرا تا اندک بردار. شهرینار کدام سو بردارم شهرینار توغری من همجا توغری رفت سک برادر تمام برای میکشیم برادر جان افیر تا پیش که اکای شریف و افیر تا پیش که شهرینار کامیر توغری رقم 1-4 خولی میکشیم رقم 1-4 برادر خولی خوشمندم من برادر رو 1-4 هیچ کنه گرفت خاطرم میکشیم هفته 20 کسی کاسه میزنه برادرو عزیز اوشا برادرو کاسه میزنه اوشا رفتیم 2 3 5 6 7 2 3 5 6 7 2 3 5 6 7 1 2 3 4 5 6 قرطه برادرو این همجا میسته کاسه میزنه برادرو عزیز اوشا شیروی نر 5 قرطه چند میشه کاسه میزنه 3900 روبل برادر اوشا 3900 روبل یا بار میخونیم اکای منچه رقم 2500 اکای گبزن افی رقمی 3400 روبل داره اکای شرف و رقم 600 اکای النده رقم 7600 روبل داره برادرای از کسی میزنه شروع نر اوشا دوشی 3900 روبل رفتیم رقمی 2 21 تا رقم 5 21 تا رقم 6 21 تا رقم 7 رقم 12 برادرای عزیز رقم 3 با 21 رقم 5 با 21 رقم 6 برادرها با 21 باره کرده کسی خوشمنده مرحمت برادرای عزیز بدرویا 1900 روبلی برادرای عزیز کسی میدرو مرحمت 1900 روبلی رقم 3 رقم 5 رقم 6 رقم 2 و 7 دکی میدرو رقم 2 و 7 خولی های رقم 2 و 7 دکی میدرو برادرای عزیز رقم 2 و 7 خولی های یکم خوش من باشه مرحمت 1900 روبلی رقم 2 و 7 خولی های 7 تی اکای الندر رقم 2 دکی میدرو رقم 2 دا برادرای عزیز رقم 2 خولیه رقم 2 یا رقم 2 موندگه رقم 1 و 4 دا بازی نبود بچه و چرا ابو بکر کامیرا تا سوز کن بزیب شید اکا جان 100 فویزه اکای ابو بکر 100 فویزه برا جان من همجا چوت که رفته سای اکا الندر 1300 روبلی دیگه پرتو برادر رقم 2 دکی میدرو 1900 روبلی رقم 2 برادر عزیز 1900 روبلی رقم 2 خولی های 1900 روبلی برادر عزیز رقم 2 دکی میدرو 1300 اومده در
کشون میکشون برادرای از رقم 1 5 6 7 میکشون 3 5 6 7 میکشون چه؟ اکا جان رقم 2 خوله اکای اندش برادر رقم 2 خوله اندریس اکای اندری برادر رقم 2 خوله رقم 2 برادر خوله 1900 روبلی بره میدرو یک اندری رقم 2 گاب نیست اکا اندری من رقم 2 برادر سمتا پارتو 1900 روبل پارتو شیر نه قرطه را میکشیم اکا اندری پارتو 1900 روبل اکای اندری تیزش بگی بچه و چه تمام اکای اندری سمتا پارتو 2 اختا برادرای عزیز افری اکای اندری منقفه یا تدبیر نویسه برادرو گوید سمتا پارتو گوید سمتا پارتو شیری نه هو اکای اندری 2 اختا شیر نار سمتا پارتو 1900 روبل سمتا پارتو شیری نه اندری برادر 2 مینوت اجازت میکنیم تا سمتا پارتو اکای اندری برای برادر سمتا پارتو شیر نه پادر ریست که برادر کارته را کشیمو بهروز اومد تمام برادرای عزیز سومی همه اومد چرا این قرطه را میکشیم 4 قرطه گیو بزدور برادر 5 قرطه بزدور 3 تا بره برادر 4 قرطه ایسا میکنیم 1900 روبلی دو سه پنج شش هفت 2 3 5 6 7 2 3 5 6 7 1 2 3 4 5 6 قرطه برادران من اینجا میسته شیرای نه کس میزنه بچه های اوچه 6600 روبل آشه برادرای عزیز 6600 روبل کس میزنه آشه دوشی برادرای عزیز میخونیم اومد اکای اندری اومد سمت شیر اومد اکا جان اومد اکای گردن یفی رقمی 3 400 روبل داره اکای منوچه رقمی 5 0 0 اکای شریف و رقمی 6 0 0 اکای الندر رقمی 7 0 0 اکای اندری رقمی 2 0 0 برادرای عزیز کسی میزنه شیروی نه آش شوشه بچه اوچه علیکم با سلام اکای جهانزیب خوش آمدی کسی میزنه 6600 روبل برادرای آش شوشه دوشی اومد براجان اومد شیرینر اومد رفتیم برادرای عزیز رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 رقمی 5 22
رقم 6 21 رقم 7 رقم 17 رقم 5 برادرها با 22 شوتا براجان 6600 روبل داری او شوتا رقم 5 او شوتا اکی کیه؟ 6600 اکی منو چه او شوتا رقم های پفتور را می نویسیم برادرها پفتور هفت اکی الندر پفتور اکی الندر هفت اکی گبدن نیفی رقم 1 3 اکی منچه رقم 5 برادرای عزیز رقم 246 246 اکی میگیرد رقم 246 خولیه می نویسیم در اومد 300 رو بود رقم 46 اکی اصلا رقم 24 24 مود اکی اصلا 24 اکی اصلا رقم 24 منچری نه بکسیم برادر رقم 24 اکی میگیره 24 خولیه ابزن افرا بود دوستا دیگه پانته بود چوب اصلا رقم 4 اکی اصلا رقم 2 300 روبل اکی ابوبکر 300 روبل براجون رقم 2 موندگی شیروی نر کی میگیره رقم 2 را رقم 2 اکی اصلا نگو 200 پارته اکی ابزن افرا 200 دیگه اکی اصلا بچه اوچه 200 روبل پارتو شیری نر اندری رقم 2 اکی اندری برادر رقم 2 اکی اصلا 200 پارته بود شما را میپرتی شیروی نر برادرای یک چیز زیاد پرته شیروی نر مقصد پفتور بوزی کرنگ برادر تو پس کردی اکا جون مقصد پول داشته باشی میگی اکا پول ما پرتم بس کردم پول هم پرتم تا تمام میره شیر نر پول یگون کسی یگون جو نمیشه می نویسیم برادر همه را تمام بهروز کلیک میبیا اگه ابزن افیر باشم نه که اندره بین 100 باید صاف میگه ندون 100 که اندره اومده او انا باید که اندره خیلی قبلن یکی بانیم خیام میگه بکسیم که مونده پارته ابزن افیر پارته اکی گبدن افیر بچه و چه سم تامه پرت شیر نر سم پرت براجون قرطه را کشی اکی گبزن افیر همین جای برادر
رقم 1 و 3 را برادرها کی میگیره؟ رقم 1 و 3 خولیه شیروی نه رکای گابزن ایفیر با فکرم پاس کرد رقم شسمش نه اومد برادرها. رقم 1 و 3 را کی میگیره؟ یگان خواهش من باشه مرحمت بنویسه. رقم 1 و 3 خولیه 3 رکای اسکر. رقم 1 کی میگیره؟ رقم 1 300 رو بود. اکای اسکر بچه اوچا برادرو اکای اسکر قطی اکای کی؟ قطی اکای اندره یا دمک برادرو میسته شیروی نار همون اکای کی اسم شما یا دمک میسته بچه اوچا هم قرطه را کشین برادرو یا دقیقه میسته اکای اسکر جون بچه اوچا قرطه را میکشین اکای اسکر قطی اکای اندره برادروی عزیز شیروی نار اکای گابزن ایفیر اسم شما یا دقیقه بچه های اوچه هم قطع را کشیم برادرو کشیم که تمام گاب نیست براجون میکشم اکای گابزن ایفیر تا پیش که شیر نره ایفیر تا پیش که براجون ایفیروتون همه پیش کنید کسی میزنه برادرو 1800 روبل اوش باشه بچه اوچه کسی میزنه 1800 اوش باشه برادرو ادوشی رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای الندر رقم 700 اکای گابزن ایفی رقم 1300 اکای منوچه رقم 56 6000 داری اکای اصلان تمام 100% برای همون دیر پافتون سیما تمام اکای جان قبول های برده تلفون اکای اصلان رقم 4 چند سن برای اکای اصلان 800 اکای اصلان اکای اصلان 800 روبل داری اکای اندره رقم 2 900 روبل داری برادرای از کسی میزنه شیروی نر اوش باشه بچه اوچه دوشی رفتیم رقم 1 22 تا رقم 2 12 رقم 3 20 رقم 4 20 رقم 5 11 رقم 6 10 رقم 7 20 برادرای عزیز رقم 1 و 22 بچه اوچه آش شواته 1800 روبل داری اکای گابزن ایفیر آش شواته براجون می نویسیم پفتور باشه پفتور می نویسیم رقم 1 پفتور اکای اندره رقم چند داری اندره رقم 2 اکای گابزن ایفیر پفتور اکای منیچرم چسبید رقم 5 اکای گابزن ایفیر رقم 1 رقم 5 اکای اسکر اکای اسکر جون بچه و چه دقیقه برادر اکای اسکر رقم دوش نه اصلا نویز اکای منچه رقم چند بود 5 و 6 اکای منچه رقم 4 کی میگیره رقم 4 خولیه رقم 4 کی بود اکای اصلا رقم 4 پفتور گفته اکای اصلا بله چی میگه رفتم بس چیشته اومدیست
تمام اکا جانو تمام اکای اصلا برادر در رقمش پفتوره. همه پفتوره در رقمش. رفتیم برادر. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکای اندری رقم 2600 روبل داری. اکای منچه رقم 56 5400 داری. اکای اصلا رقم 4 500 روبل داری. اکای گبدن ایفی رقم 3200 روبل داری. اکای الندر رقم 700. برادرای از کسی میزنه شیروی نر آش شواشه بچه 1800 روبل. رفتیم برادرو در ایفیر 18 نفریم. شیروی نر لایکوی با بگیره پبرست که مونه برادرو. رقم 1 10 تا. رقم 2 21 تا. رقم 3 11. رقم 4 21. رقم 5 10. رقم 6 10. رقم 7 11. رقم 2 برادرو با 21. رقم 4 برادرو با 21. وره برادرو 900 روبلی. کسی خوشمند مرحمت برادرو بدروی وره دا 2 و 4. کسی خوشمند مرحمت برادرو وره دا 900 روبلی بدروی. کی بدروی برادرو؟ اکای منوچیر برادر رقم ها دا بدروی. پفتور باشه نویس پفتور. لبای برا تمام. نمای رقم رو مونده باشیم. گرم نیست اکجون ادور اما شدیم. ایوان خیمه نیسته. قبول اکجون ادور اما ایوان خیمه شدیم جودیم. گرم نیست مالیش. برادرای عزیز رقم ها را می نویسیم. شیرای نه رقم ها را می نویسیم. رفتیم رقم ها را می نویسیم. رقم 5 اکای منوچیر. اکای گبزن ایفیر پست. رقم 7 اکای رقم 4. رقم 2 وارد 1 3 6 رقم درو. برادرای عزیز یگان خوشمند دیگه باشه مرحمت 900 روبلی برای برادرای عزیز. رقم 1 3 6. رقم 1 3 6 رقم کس نمیدرو. شیروی نر اکای اسکر رقمی اکای اسکر جان رقم 5 اکای منوچیر درومدگی. رقم 3 1 6 موندگی 3 1 6. رقم 3 اکای اسکر. رقم 1 6 رقم درو 1 6. رقم 1 6 برادرای عزیز بره شیروی نر کی میدرو؟ برادر سم ده همی بره شیروی نر به همی بره برد میکنی بچه اوچه. اندری با رقم 7 اندر آمده. اکای اندری رقم 7 گفته دوش باره شواره در 7 نموشم در آمده ایده پرتو 300 دیگه 300 دیگه. اکای اندری 300 روبلی دیگه بچه اوچه پرتو. اکای اندری رقم 1 6 در برادرو کی میدرو؟ 1 6 1 6. گبزن ایفیر بعدی باره تمام برادر 1 6 را کی میدرو؟ رقم 1 6. اکای گبزن ایفیر برادر آخران قرطه را که باشتیم قرطه هفتم که هوی کدم بعد برادران نویسه که بعد باره با می نویسیم برادر رقم را. اکای اسکر 900 روبل اومد. برادرای عزیز رقمی 6 را اکای منچیر. رقم 1 کی میگیره؟ رقم 1 خولیه. رقم 1 برادرای عزیز وی گریشتون برادران نشتیگ میشه و رقم 1 کی میگیره؟ 300 روبل اومد. رقم 1 رقم 1 کی میگیره؟
تمام آمادگی براجان سومد آمادگی رقم یک. اکه من چه رقم شش هم نیستوندی. رقم یک. اکه اصلا اکه اندری برادرها یکم تا رقم یک نمیگیره. خاطر هم میکشیم شیروی نه نباشم رقم یک خوله خاطر هم میکشیم. در 6 رقم برادرها میکشم. رفتیم 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 قرطه برادران من اینجا میسته میخونیم. اکای اندری رقم 27 00 اکای اصلا رقم 4 500 روبل داره. اکای منوچه رقم 56 3600 داره. اکای اسکر رقم 300 برادرای عزیز کسی میزنه شیروی نر کسی میزنه برادر 4800 روبل بچه آش شوه. برای که یه رقم من نگرفتم برادر برای که رقم یک خالی هست. رفتیم برادرای عزیز. رقم 2 20 رقم 3 21 رقم 4 21 رقم 5 20 رقم 6 10 رقم 7 11 برادرای عزیز رقمی 3 قطعی رقم 4 برادرو 21 تا باره کردیم با شیروی نه رقم 4 رقم 3 کسی میدونم مرحمت برادرای عزیز. دو 2400 روبلی مرحمت برادرای عزیز 2400 روبلی خواهشمندم مرحمت. رقم 1 برادرو نیسته اصلی برادرو رقم 2 5 6 7 کی میدرویا کی اکی الندر 72 7 گیر تمام اکا جون 2 و 7 اکی الندر اکی منوچر رقم میگیری شیر نر بره برادر بره باری کلان بشه 2400 روبلی های 2400 روبلی کی میدرویا رقمی 6 و 5 پلم برادر رقم در دور آمدن اوجه اکی اسکر دور آمدن شیر نر رقم 6 و 5 در کی میدرو 6 و 5 2400 روبلی برادر رقم 6 و 5 اکی منوچر بنویس میدرو یا نه پل ده همی باره برادر این باره باری کلان میشه. اکی اندری برادر عزیز سومتا پرتو چند سوم دیگه اکی اندری میپرتو رقم 5 اکی منوچر اکی اندری دو هفتو رقم 3 و 4 کی باره کرگیو 3 اکی اسکره 4 اکی اصلا کی اصلا اکی باید چند گفتی 4800 اومد اکی اندری رقم 6 برادرای عزیز 4800 روبلی 2400 روبلی رقم 6 موندگی کی میدونه رقم 6 رقم 6 را برادرو کی میدونه رقم 6 خولیه
2400 روبلی. بله. رقم 6 2800 4800 و پارتوف 00 اکی اندری. برادرای از رقم 6 در خویشمن نیست، قرطه را میکشم. رقم 6 در خویشمن نباشه برادرها، قرطه را میکشیم. رقم 6 یک خولیه برادرای عزیز، رقم 6 یک خولیه. 5 رقم در برادرها میکشیم. کسی میزنه بچه و چه آش شوا شد دوشی برادرای عزیز، کسی میزنه آش شوا برادرو. چنده؟ 2 3 4 5 7 2 3 4 5 7 2 3 4 5 7 1 2 3 4 5 6 قرطه برادرها این همجا میسا. کسی میزنه برادرای عزیز، حالی حساب میکنیم برادرها. 5 قرطه کسی میزنه برادرها 10,000 روبلی اوش باشه بچه بچه. کسی میزنه 10,000 روبلی برادر اوش باشه ادوشی. همه سالگرسی های برادر راضیه، قرطه را هوی میکنم. اکی اسکر رقمی 300 اکی اسکر رقمی 300 اکی اصلان رقمی 4 500 روبل داره. اکی اندری رقمی 2700 اکی منوچه رقمی 5200 روبل داره. برادرای عزیز کسی میدونه شیروی نر آش باشه ادوشی برادرای عزیز رفتیم. همه تیارای برادر قرطه را هوی میکنم. نویسه برادرای عزیز افیرو برادرها پیش همه تیاره. برادران نویسه و شیروی نر همه خب دم استوده. تمام رفتیم برادرای عزیز. رقم 2 11 رقم 3 20 رقم 4 22 تا. رقم 5 10 رقم 7 11 رقم 4 برادرها با 22 10,000 روبلی آش شوته. اکی اصلا آش شوته بچه بچه آش شوته 10,000 روبلی آش شوته با 22 آش شوته. می نویسیم رقم را. یک سه گبزن افیر دل شمیریم برادرای از می نویسیم. 7 و 5 اکی منوچیر دل شمیریم. اکی اکرام بچه ها چه دیر که رقم 4 اکی اکرام. رقم 2 و 6 2 و 6 اکی میگیره. رقم 2 و 6 خولیه. اکی اصلا زده بود رقم 4 اکی اصلا رقم نمیگیری شیر نه. اکی اصلا رقم 2 اکی الندر. رقم 6 اکی میگیره. رقم 6 رقم 6 خولیه خویشمندو مرحمت. رقم 6 اکی اصلا رقم 6 موندگه. رقم 6
رقم 6 کی میگیره؟ رقم 6 که اسکر دبتی. صد رول ایک است اومد. اکی کرم اومد 900 رول. کرم. اکی الندر بچه و چه سم تا پرتو بکن پرتیا. میکشیم قرطه را. بله بله اکی کرم اومد. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 الندر اومد. اکی الندر 900 رو اومد. اکی کرم اومد. بله بله اومد. اکی کی بود پرتیا؟ اصلا اکی اسکر بچه و چه سم تا پرتو اکی اسکر. اکی اسلام راجون داخل برادر رقم نرسید برادر اگر گویی سوم پرتو در واتساپ بنویس سوم تا روی کنم شیرنار. اکی اسکرم اومد 300 روبل. برادرای عزیز کسی میدانه شیر؟ بله بله اومد اکی جون میخونیم. اکی گبدن ایفی رقمی 1 600 روبل دوره. اکی منوچه رقم 57 600 روبل دوره. اکی اکرام رقمی 4 600 روبل دوره. اکی اندری اکی الندر رقم 2 600 روبل دوره. اکی اسکر رقم 6 00. برادرای از کسی میزنه 1800 روبل اوش شوه. رفتیم رقم 1 12 رقم 2 11 رقم 3 21 رقم 4 10 رقم 5 21 رقم 6 20 رقم 7 20. برادرو با برادرو رقم 3 خاطر رقم 5 برادرو 21 ده باره کردگن کسی خوشمده مرحمت باره ده بدروه. رقم 3 رقم 5 900 روبلی باره کی میدروه بو؟ رفت چی پا می نویسیم برادرای از رقم می نویسیم. باره ده کی میدروه؟ رقم 5 3 اکه اکه اسکر رقم 4 اکه اصلا رقم 4 باره. رقم 4 اکی بود؟ رقم 4 اکه اکرام رقم 4 دا میدروی باره ده. اکه اکرام اکه الندر رقم 2 را دوره. رقم 2 اخچه؟ رقم 2 اکه الندر اکه اکرام در رقم بود میدروی باره ده یا نمیدروی؟ ندروی برادر اکه اصلا دا میتیم. برادر باره 4 پس بوده. رقم اکه اصلا رقم 4 اکه اسکر برادر رقم تا بگی بچه و چه رقم 1 پس بوده گبدن ایفیر. رقم 1 7 6 موندگه. رقم 1 6 7 کی میگیره؟ 1 6 7 کی میگیره؟ برادرای از نویسی رقم 1 6 7 رقم 1 6 7 برادران 900 روبلی باره کی میگیره؟ اکی اسکر براجان یکم رقم 1 6 7 گی. رقم 4 اکی اصلا یکم نویسندگی های. الندر 300 اومد. رقم 6 کامران اکی کامران خوش آمدی براجان. رقم 6 رقم 1 و 7 کی میگیره؟ 1 و 7
خوشمن نباشه برادرها قرطه را میکشم. اکای کامرون وره 900 روبلی وره 900 روبلی برادرها وره اکای کامرون. رقمی برادرها 1.7 دقیقا خوشمن است. 1.7 برادرای عزیز در 2 3 4 5 میکشم شیروی نار. اکای ابرو رو خوش آمدی وره اکای ابرو رو رقمی اکای الندر بر ابراجون وره رقمی 7 اکای ابرو رو. رقمی چند بود؟ جواره پاست. قرطه را میکشیم برادرها در 5 رقم در 1 4 رقم برادرها میکشیم قرطه را. کس میزنه برادرها آشه 3000 روبلی آشه برادرها. دو کس در اومدگه 3000 روبلی آشه برای که واره برادرها آدمای میدرامدگی خیچون میدرن. آدمایی که ندرن برادر نمیدرن سرانو. 2 3 4 5 2 3 4 5 2 3 4 5 1 2 3 4 5 6 7 8 9 این همجا میستم میخونیم. اکای گابزن ایفی رقم 3 600 روبل داره. اکای منوچه رقم 5 600 روبل داره. اکای الندر رقم 2 00 اکای اصلا رقم 4 9600 روبل داره. برادرای از کسی میزنه شیروی نر آشه باشه اوچه 900 روبل نیست کرگی. رفتیم برادرو. رقم 2 10 تا. رقم 3 رقم 3 دما. رقم 4 22. رقم 5 20. رقم 3 با 3 دما برادر جان آشاوتا 3000 روبلی داری آشاوا. 5 بگیفته که ابرو می نویسیم شیروی نه رقم ها را می نویسیم. رقمی 7 که من چیر. رقمی 4 جهانزیب. رقمی 3 که اکرام. رقم 1 2 6 کی میگیره 1 2 6. اکای عزیز رقم 6 گابزن ایفیر ایما بود. اکای گابزن ایفیر برادر جان برادر عزیز وقتی که 5 ایما بود رقم 5 گابزن ایفیر بود و بعد دوباره اونجا پاس میشد. گابزن ایفیر برادر واره بود برادر واره بود واره بعدی واره پاس میشه. رقم 1 2 اکای رودبک. اکای فیرودبک خوش آمدی. اوک ندارم. کسایی که باز نکردن که سم دارن عدل نبنویسن. جامزه و خطی عزیز اکای فیروزبک اکای عزیز اکای جامزه اکای ابرو کل دارن. اکای ابرو نه سم دارن. من نمیدونم در دفترت چیه؟ دیرانه پولش موندگی بود. کدام ابرو؟ اکای ابرو فامیلش چیه؟ ابرو شیروف. اکای ابرو شیروف 600 روبل داره. 600 داره. 6 نیست یه رقم گرفت 300 دیگه داره. اکای جهانزه اکای بحردین اومد 300 روبل. اکای عزیز 600 روبل اومد. بحردین این اکای فیروزبک میشه. برام اکای نه جهانزه بود. جهانزه بود. 600 اومد. اکای عزیزم اینه اکای بحردین 300 روبل اومد.
акай ҷаҳон акай азиз 600 рубл омад. акай бахтиёр 600 рубл омад. акай бахтиёр акай кияй Фирудбек акай ҷаҳонзеб чанд омад? 300 рубл. тамома бародари азиз касе мезана шерои наро оша баша бачаё ча рафтем. рафт 300 рубл дора. акай ҷаҳонзеб рақами 400. акай манучер рақами 7 300 рубл дора. акай икром рақами 3 300 рубл дора. акай азиз рақами 6 300 рубл дора. акай Фирудбек рақами 1 2 0 0. акай Фирудбек чанд сум дига? акай Фирудбек 0 0. акай Фирудбек мезана бародаро ош шаваша 1800 рубл. рафтем. рақами 1 21 та. рақами 2 12. рақами 3 10. навис акай гапзан эфир рақами 4 20. рақами 5 10. рақами 6 10. рақами 7 рақами 7 31 та. рақами 7 ба 31 ошава та бачаё ча 1800 рубл дори ошава. акай манчер ошава. бародаро пафтор боша пафтор нависед. рақами чанда? 5 6. акай азиз пафтор. рақами 2 акай Фирудбек дай. ҷаҳонзеб паст. бародаро менависем рақами 1 3 4 7. пафтор акай че рақами 7. рақами 1 3 4. рақами 1 3 4 ки мега шерои нар сума парту акам рафтум давай гап нест акаҷон. акай гапзан эфир гап нест бираҷон сума динами ҳоли мерава гап нест. пафтор акай икром рақами чанд буд? рақами 3 акай икром пафтор. бародаро рақами 1 4 ки мегира 1 4 холия. рақами 1 4. рақами 1 4 ки мегира шерои нар. рақами 4 ҷими ҷими. рақами 1 ки мегира? рақами 1. рақами 1 бародаро менависем. акай ки чанд сум дора гапзани эфир? рақами 1 бародаро менависем шерои нар. рақами 1. рақами 1 акай Суроб. акай Суроб хуш омадӣ. амир Суроб хуш омадӣ брат. акай гапзани эфир браҷон сумат рафт чека да ватсапот роӣ мекунам брат. чек бародар да ватсапот рафт шернар. акай гапзани эфира хат додам. сумаш рафт. чӣ суми партия? акай ҷимиҷими акай Фирудбек акай Фирудбек омад. акай бахтиёр 300 рубл омад. акай Фирудбек 300 рубл омад. акай ҷимиҷимич акай Ҷасур 600 рубл омад. акай Ҷасур кия? ҷимиҷими акай Суробам 300 рубл омад. акай ҷимиҷими омад. акай ҷимиҷими омад. бародаро я акай ҷимиҷими мон.
هفتم 600 تمام اکای جیمی جیمی بده اومد 600 برادرای عزیز کسی میدن شیروی نر اوشه باشه بچه اوچه 1800 روبل رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای ابرو رقم 500 اکای اکرام رقم 300 اکای فرودبگ رقم 200 اکای عزیز رقم 600 اکای جیمی جیمی رقم 4 300 روبل دوره اکای منوچه رقم 7800 دوره اکای سوروب رقم 100 برادرای عزیز کسی میزنه شیروی نر اوشه باشه بچه اوچه رفتیم رقم 1 21 تا رقم 2 12 رقم 3 10 رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 رقم 7 22 تا رقم 7 آشاتا 1800 روبل داری رقم 7 با 22 آشاتا می نویسیم برادر پفتار باشه پفتار می نویسیم اکبر ما پاس دکم تمام اکای 6 رقم اکای عزیز می نویسیم رقم ها را می نویسیم شیروی نر جیمی جیمی رقم چند بود؟ رقم 4 اکای جیمی جیمی اکای اکرام رقم 3 پفتار اکا رقم 1 2 5 7 کی میگره 1 2 5 7 اکای منچرم پفتار رقم 1 2 5 برادرای عزیز 1 2 5 کی میگره 1 2 5 اکای عزیز 300 روبل اومد برادرای عزیز رقم 1 2 5 600 اومد رقم 5 اکای جیمی جیمی رقم 1 2 را برادرها کی میگیره 1 2 خولیه 1 2 یکم خوشمن هست رقم 1 2 دا جیمی جیمی اگه 300 اومد اکا اکرام سومد اومد اکا جون یا چک تراوان که برادر خودت کی نمو چیه دایفیر برادرای عزیز رقم 1 2 را کی میگیره تمام اکا عزیز اومدگی ابراجون اومدگی رقم 1 2 را کی میگیره 1 2 خولیه 2 اکای منوچه رقم 2 اکای منچه رقم 1 کی میگیره رقم 1 برادرای هم کس گیره قرطه را کشیم رقم 1 اکای سورو رقم 1 اکای سوراب رقم 1 میگیری براجون رقم 1 رقم 2 اکای منوچه گریف گیر تمام را یک دو سه یک دو سه رقم 1 اکای براجون رقم 1 گرفتن شیر نر اکای 1 2 3 برادر یک دقیقه سال بو رقم خالی میشود شیرون نر همون لایک موندن برادرها به اسم لایک های پاور است که برادرها یک خبر میگیریم اکای کی اومد جیمی جیمی 300 روبل اکای سورو با اومد 300 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای عزیز رقم 600 اکای جیمی جیمی رقم 4500 اکای اکرام رقم 300 روبل دوره اکای منوچه رقم 72 500 دوره 3500 اکای منوچه 3000 اکای منچر 3000 دوره اکای سوراب رقم 100 برادرای از کسی میزنه شیروی نر اوشه بچه اوچه
1800 روبل. رفتیم رقم یک. رقم یک 21 تا. رقم دو 20 تا. رقم سه 10 تا. رقم چهار 22 تا. رقم 5 10 تا. رقم 6 21 تا. رقم 7 20 تا. رقم 4 برادرها با 22 آش شوتا بچه چه 1800 روبل داری. رقم 4 آش شوتا برادرها. پفتار باشه پفتار می نویسیم. پفتار باشه پفتار می نویسیم. شیروی نه. رقم 6 کی میگیره؟ رقم 6 میشه پس شد. رو شروع شد زمین ده. تمام اکای اکرام میشوریم چه جیمی جیمی 4 و 5 پفتار اکای اکرام رقم چنده؟ سه. من چه رقم 7 اکای جیمی جیمی پفتار گفت. رقم 6 جیمی جیمی رقم 6 هم گیر میگه. رقمی برادر رقم 1 و 2 را کی میگیره؟ اکای سوراب 1 و 2 هر دش خولی های میگیری. اکای سوراب 1 و 2 را هر دش میگیری. اکای سوراب برادر رقم 1 و 2 را کی میگیره؟ درام اکای جیمی جیمی. اکای جیمی جیمی بچه بچه 4 5 رقم میگیری. رقم 1 خواهی کی میگیره؟ رقم 1 اکای جیمی جیمی ایرو زوخی بوزی که ایزای چی. رقم 1 برادرو کی میگیره؟ اکای منوچه رقم 1 میگیری. اکای منوچه برادرو رقم 1 موندگی. اکای اکرام اکای منوچه رقم 1 میگیره. رقم 1 برادرو کی میگیره؟ شیروی نه. رقم 1 خولیه کسی میپرتی. رقم 1 برادرو کی میگیره؟ رقم 1 خولیه. رقم 1 برادرو کی میگیره؟ خاطر را کشیم. رقم 1 خولیه شیروی نر می نویسیم. همین یک جونم زده چی. اکای سوراب جان برادر ایفیر تا پیش که برادر نو رقم 1 و 2 خولی بود گفتم برای جان هر دشا میگیری نگرفتی بچه ها چه. اکای سوراب ایفیر تا پیش که شیر نه رقم 1 و 2 را نو گفتم هر دشا میگیری نگفتی آخی. پیش باشی کوری بگه سایدو همه گو اکای سوراب یک همه وقت یکم رقم یوخی ها بچه ایم اومد اکای سوراب 300 رو رفتیم برادرو. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکای جیمی جیمی رقمی 4 5 6 2 چند سم داره؟ 600 روبل 600 روبل داره. اکای اکرام رقمی 3 0 0 اکای منوچه رقمی 7 2700 داره. اکای سوراب رقمی 1 0 0 برادرای از کسی میزنه شیروی نرو شو. رفتیم رقمی 1 10 تا. رقمی 2 11 تا. رقمی 3 20 تا. رقمی 4
11 تا. رقم 5. 22 تا رقم 5. رقم 6. 22 تا رقم 6. رقم 7. رقم 17 تا. برادرای عزیز رقم 6 قطعه رقم 5 برادرها 22 تا واره کرگن کسی خویشمند مرحمت بدروه بچه و چند 900 روبلی واره کسی جلن دو رو مرحمت بدروه رقم 5 رقم 6 واره ده کسی مدرو مرحمت برادرای عزیز رقموش بنویسه دیگه هم یک برادرای عزیز رقم 1 2 3 4 7 برادرها کی مدرو واره اکای سورو برادر من دیگر رقمش خالی ای برادر یکم تاشر واره دم مدروی اکای من چه واره دم مدروی رقم 5 6 واره برادرها کی مدرویا اکای من چه رقم 4 کی مدرو برادرای عزیز با کی مدروه واره دا با کی مدروه رقم 4 اکای منو چه رقم 1 2 3 7 خالی ای اکای جیمی جیمی یکم رقم دیگه دوره رقم چنده به هر دوش یک اته تمام اکای 1 2 3 براجون رقم 1 ای خود اکای جیمی جیمی فهمیدم براجون رقم 5 6 هر داخل ده اکای 1 2 3 براجون واره بچه اوچا رقم 1 900 روبلی برادرم واره کیسم پارتیا اکای 1 2 900 روبل پارتو شیر نه اندرای نیست هم شده نمیدونه اکای ابو بکر خوش آمدی رقمی 7 برادرای عزیز رقم 2 3 خالیت اکای قربان واره بله بله اکای قربان جان واره رقم 2 3 خالیت 2 3 900 روبلی واره 900 روبلی واره 2 3 اکای اندروی دیر کردی برادرم واره دا دیر کردی شیری نه دیر کردی بچه اوچا 5400 روبل برادرم بگیری شای کسی میزنه برادرم آشا آشا 1800 روبل اومد یا 900 اومد یا 1800 1800 اکای قربونه اکای قربان با این شکل کی بود یک دسته اومده یک نصیب الله اکای نصیب الله برادر اکای یک دسته خودتی اکای ابو بکر بچه او چه ختم پرتو اکای ابو بکر نموشم نصیب الله بگیش اکای ابو بکر اکای یک دسته بچه او چه پرتو سمتا اکای یک دسته رفت
بله اومد اکا جون. رقم اکا 1 2 3 سمت پارتو. اکای قربان جان بچه های بچه میدونی 1200 روبل باید خیلی با پارتو شیرینار. اکای قربان دا برادرو سومی اکای 1 2 3 مونا اومد برادرای عزیز. اکای 1 2 3 جواب ته بچه های بچه خاطر میگیری و نمیگیری. نگیری در 6 کس میکشم. اکای اندری گو رقم 1 میگیری. اکای اندری رقم 1 میگیری. اکای اندری ما گیرم. نه اکا جون رقم 1 موندگه. امینه سلام و علیکم السلام. رقم 1 موندگه برادرای عزیز. رقم میگیرم تمام. اکای اندری رقم 1 اکای اندری سندورا تمام. اکای اندری سودین شکر میشوه. اپای امینه همه نشته کرد خواره گمش نشته کرد. اکای اندری 900 روبل پارتو بچه های بچه. اکای اندری 1 2 3 تمام. 1 2 3 خط بزا. اکای اندری دبته رفتیم. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اپا نگو تمام. اپاشکا نمیگیم تا خوار میگیم. نام تا میگیریم. اکای بهروز اومد. اکای اندری بچه های بچه اومد. سمود با فکرم سمیخته. اکای اندری اکای بهروز اندری به نام اندری میبید. ایزنا چی اکای 1 2 3 4 به نام بهروز. سمی کیه به نام بهروز. برادرو بنویسه شیروی نه بنویسه به نام کیه. من همین یک بلی 1 2 3 4 اندری اکای اندری بهروز میگم. چند بله رفتیم برادرای از 900 روبل اومد. برادرای از میخونیم خاطر هوی میکنیم. کسی میزنه 5400 روبل آشوا. رفتیم. اکای ابوبکر رقم 7 اکای جیمی رقم 600 روبل داری. اکای منوچه رقم 4800 روبل داری. اکای ابوبکر رقم 700. اکای قربان رقم 2300. اکای اندری رقم 100. برادرای عزیز کسی میزنه شیروی نر آشا بچه اوچا 5400 روبل. رفتیم. رقم 1 21 تا. رقم 2 20 تا. رقم 3 20 تا. رقم 4 20 تا. رقم 5 3 10. رقم 6 22. رقم 7 30 تا. رقم 5 برادرو با 3 10 آش شود تا بچه اوچا ترینکه برادر 5400 روبل آش شود. اکای که اکای جیمی آش شود تا می نویسیم. رقم های پفتار باشه برادران نویسه رقمتون شیروی نر. بعد دیواره کسی میتونه کدام رقمی را بگیره. می نویسیم.
جیمی جیمی اکای جیمی جیمی رقم 5 گرفتن. اکای جیمی جیمی یگان رقم دیگر را بگیر. اکای قربان برادر همینجا باشی یگان رقم بگیر. 4 6 رقم 1 2 3 7 خلیه 1 2 3 7 کی میگیره شیرای نه رقم 1 2 3 7 خلیه رقم 1 2 3 7 خلیه اکای اندری برادر رقم نمیگیری. اکای اندری اکای ابوبکر اکای اندری اکای قربان برادرای از رقم 1 2 3 7 خلیه خوشمند و مرحمت برادرای عزیز میگیریم رقم ها را قرطه را میکشیم. خوشمند و مرحمت چرای نه ما اکای معلوم رقم 1 شما دی اکای جیمی رقم 7 گیر میگرد. برادر رقم 2 و 3 را کی میگیرد 2 و 3 خلیه اکا جان فهمیدم ده همین نمیرتون کارتتون. رقم 2 و 3 را کی میگیرد شیروی نه رقم 2 و 3 رقم 2 و 3 که اصلا چانس نداره. رقم 2 اکای عزیز رقم 3 را کی میگیرد رقم 3 خلیه رقم 3 رقم 3 را برادران می نویسیم. رقم 3 خلیه خوشمند و مرحمت رقم 3 خلیه بگی جیمی جیمی گاب نیست اکای جیمی جیمی من رقم 3 را هم گرفتیم. اکای مولون بچه او چه سمتا پرتو اکای عزیز 300 رو بلوم اکای مولون بچه او چه سمتا پرتو اکای مولون بیا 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 اکای پرویز بیا شیر نه لایک بردار بچه او چه لایک بمون شیر نه لایک رو در آسمان که سخن که بچه او چه تمام اکای پرویز لایک 30 شو بچه او چه 30 لایک کم برادران رقم 1 اکای مولون سوم نپرتوف رقم 1 کی میگیره رقم 1 کی میگیره اکای مولون سوم نپرتوف برادرای عزیز می نویسیم چرا نه رقم ها رو می نویسیم.
رقم یک برادرها کی میگیره؟ رقم یک خولیه شیرای نر اکی معلوم اسمش نامد. رقم یک برادرای از می نویسیم شیرای نر رقم ها را می نویسیم بچه اوچا کسی کدام رقمی را میگیره مرحمت بنویسه. رقم یک برادرها خولیه رقم یک رقم یک کی میگیره شیرای نر؟ علیکم و سلام و نیکم نام تعالیش که شیرینه. این برادر دو فکرم یازنه در کار برای که خیلی نام وقت که نویسونده دروم دیکو این نام برادر خیلی آدم که خیلی نام نویسونده درومدن یازنه در کار میشه شونه به همون خاطر به همون خیلی می نویسم. برادرای عزیز رقم یک کی میگیره؟ رقم یک خولیه شیرای نه رقم یک برادر رقم یک کی میگیره شیرای نه رقم یک خولیه خوشمند و مرحمت. رقم یک دشش رقم کشم برادر دشش رقم کشم کشگوی کشم بازی خنق نشوه. اگر من چیر رقم چنده گرفته گه رقم دو را گرفته گه نکه من چیر رقم یک مونده گه یک گرشه تمام برادر میکشیم شیرای نر یک دو سه چور پنج شش هفت یک دو سه چور پنج شش هفت یک دو سه چور پنج شش هفت اکی منوچه رقمی 51,200 روبل داره. اکی جیمی جیمی رقمی 461 4671 4800 داره. 4761 نی 46 چقدر شده به اکی 467 467 467 اکی جیمی جیمی اکی از رقمی 200 4673 4673 اکی جیمی جیمی برادر کسی میزنه برادر از او شوه. رفتیم رقم یک 22 تا رقم دو 21 تا رقم سه 20 تا رقم چهار 10 تا رقم 5 20 تا رقم 6 21 تا رقم 7 11 رقم یک برادرو با 22 بچه اوچه آش شو تشیر نه رضا رو 800 روبل داری آش شو رقم یک
می نویسیم برادرو، رقم ها را می نویسیم. خوشمندو مرحمت، من افیر در برادرو بسیاری شدیم. شیرو نر کسی جلند رو مرحمت. می نویسیم برادرو، از رقم ها را می نویسیم. 4 و 7 جیمی 1 و 7 اکی منو چیه برادر رقم چند بوده که من چیه اکی منو چیه رقم 1 و 7 اکی جیمی ها اکی منو چیه پس نکنه گرفته نمیتونی برادر. رقم 4 چنده میگیری؟ اکی جیمی 4 و 7 بود. 4 و 7 بود؟ اکی منو چیه 1 و 5 بود. آها اکی جیمی رقم 4 و 7 شا گرفت. اکی منو چیه رقم 1 و چنده میگیری براجون؟ 1 و 5 میگیری برادر، یا 1 و 6 یا 1 و 3 برادر. یا رقم دیگر رو بگیره. اکی منو چیه برادرای عزیز رقم 2 5 6 خولیه 2 5 6 رقم 2 5 6 کی میگیره؟ اکی قربان 3 و 5 اکی منو چه رقم 5 تا نمیگیری؟ اکی منو چه 6 تمام. رقم 5 3 و 5 اکی قربان. رقم 2 را کی میگیره؟ رقم 2 خولیه 6 1 رقم 2 را کی میگیره؟ رقم 2 خوش آمده برادرها، همه کسا خوش آمده. لایک ها را میمونیم بچه های اوچه. رقم 2 خولیه رقم 2 را برادرها کی میگیره؟ رقم 2 خولیه چورنی بومبا. سلام علیکم. چند سمیه بلیتو 300 روبله یکا جون. و علیکم با سلام بچه های اوچه. 300 روبله 600 روبله که قربان اومد. جیمی رقم 2 6 خولیه گیر میده. کی؟ ایمانو چه؟ چوه؟ کنی؟ بادی بای؟ یک کنه سوما گفتم یک بجای وای گفتم 6 گیر بجای 7 بله حقیقت قربان هستیم شما. برادرای عزیز کسی میزنه شیروی نر آشه باشه بچه اوچه. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکی جیمی رقم 4 7 2 3 و 900 دوره. اکی منوچی رقم 6 1 2400 دوره. اکی قربان رقم 3 و 5 0 0. برادرای از کسی میزنه شیروی نر آشه باشه. رفتیم. رقم 1 10 تا. رقم 2 11 تا. رقم 3 11 تا. رقم 4 20 تا. رقم 5 21 تا. رقم 6 12 تا. رقم 7 رقم 7 3 ولید. رقم 7 برادر با 3 ولید آش شود تا بچه اوچه 1800 روبل داری. می نویسیم برادرای از رقم ها را می نویسیم. رقم ها را می نویسیم شیرای نر 16 17 نفریم. برادرای عزیز رقم ها پفتار باشه پفتار نویسه. برادرای عزیز پفتار باشه پفتار نویسه. رقم 5 اکی منوچیر
رقم 1 2 3 4 6 7 برادرای عزیز می نویسم 4 و 7 اکی جیمی جیمی. برادرای عزیز رقم 1 2 3 6 کی میگیره؟ 1 2 3 6 خالیه. لوبای کس برادران آدمایی که نه اومده میتونه گیره بچه بچه اکی قربان با فکرم نمیگیره رقموشا. برادرای عزیز می نویسیم رقم 1 2 3 6 کی میگیره؟ 1 2 3 6. رقم 6 هم اکی جیمی جیمی. رقم 1 2 3 را برادرها کی میگیره؟ رقم 1 2 3 پدریت موندگه. برادرای عزیز رقم 1 2 3 یگان خوشمند باشه مرحمت نویسه برادر. رقم 1 2 3 خالیه. رقم 1 2 3 خالیه. برادرای عزیز رقم 1 2 3 سه چهار تا بازیگره 500 اگر روز باشه نمیزنم. رقم 1 2 3 را برادرها کی میگیره؟ 1 2 3 15 16 نفر این برادرها رقم 1 2 3 موندگی است. رقم 1 2 3 در برادر کی بازی میکنه؟ 1 2 3 خالیه. رقم 1 2 3 برادرای عزیز خالیه. خویشمند و مرحمت رقم 1 2 3 در کی بازی میکنه؟ 13 14 نفر این برادر رقم 1 2 3 خالیه. پرویز قبول کن لایک و اکا زنده باشی اکای پرویز زنده باشی برات. رقم 1 2 3 را مادام یک کلوچ گاب نیست اکای پرویز جون گاب نیست برات. برادرای عزیز می نویسیم شیرای نه رقم 1 2 3 خالیه. رقم 1 2 3 را برادرها کی میگیره؟ خویشمند و مرحمت رقم 1 2 3 خالیه. خویشمند و مرحمت می نویسیم شیرای نه رقم 1 2 3 خالیه. رقم 1 2 3 را کی میگیره؟ شیرای نه رقم 1 2 3 خالیه. رقم 1 2 3 را برادرها کی میگیره؟ رقم 1 2 3 خالیه. خویشمند و مرحمت
رقم یک اکای عبدالله. اکای عبدالله خوش آمدی. اکای عبدالله خوش آمدی. لایک را بیاری. اکای پرویز زنده باشی. اکای عبدالله رقم یک نمیگیری بچه اوچا. برادرای از رقم یک دو سه را کی میگیره شروع نر می نویسیم. رقم یک دو سه خولی های. رقم یک دو سه. زنده باشی اکای پرویز زنده باشی. برادرای از می نویسیم شروع نر رقم ها را می نویسیم. رقم یک دو سه خولی های. اکای جانزه بازی ابیشنی رفته سا شیرینه 300 روبلی های. رقم یک دو سه خولی های. برادرها 11 نفریم در لایک های به اسم پابراتسک میزنیم میترویم. رقم یک دو سه موندگه 300 روبلی. برادر عزیز قدم میزنه 1800 روبلی اوش میشه. می نویسیم برادر عزیز می نویسیم. رقم های خولی هستن می نویسیم. برادر 10 نفریم در افری رقمی میگیریم تموم بشه بازی را میگذرونیم. می نویسیم برادر عزیز. رقم های خولی هستن می نویسیم. می نویسیم برادر عزیز. رقم های خولی را می نویسیم. برادران می نویسیم. رقم یک دو سه خولی 300 روبلی 1800 روبلی ویکرش میکنی برادر عزیز با 300 روبلی. می نویسیم برادر 11 12 نفریم در افیر. برادر عزیز رقم یک دو سه موندگی 300 روبلی. علیکم با سلام اکای پرینس خوش آمدی. شیر نر خوش آمدی. برادر رقم یک دو سه خوله کی میگیره 300 روبلی. برادر عزیز می نویسیم. اکای پرینس خوش آمدی. رقم نمیگیری یکون تا.
برادرای عزیز می نویسیم، رقم‌های خالی هستن می نویسیم. تجکه خوش آمدی شیری نر 96 خوش آمدی. رقم 1 2 3. اکای تجکه شیری نر سمتا پارتو 900 روبل پارتو. برادر عزیز بازی را سر میکنی. برادر عزیز هم لایک های به اسم پابراتسکی میزنی. اکای تجکه سمت همه پارتوی. برادر رقم 1 2 3 خوله خوشمند و مرحمت. برادر رقم 1 2 3 موندگه کی میگیره؟ رقم 1 2 3 برادر عزیز موندگه خوشمند و مرحمت. برادر 10 نفر اندیفی رقم 1 2 3 موندگی ها. برادر عزیز می نویسیم رقم 1 2 3 خوله خوشمند و مرحمت.
کی میگیره برادر 300 روبله بازی رفته است 1800 روبله بگیرش میکنی برادر عزیز با 300 روبله رقم 1 2 3 موندگه برادر عزیز خوشمند و مرحمت برادر عزیز می نویسیم رقم های خالی هست هم می نویسیم برادر 10 نفر اینجا ایفیر یا رقمی میگیریم بازی را میگذرونیم می نویسیم برادر همه کسا خوش آمده رقم 1 2 3 خالی خوشمند و مرحمت خیز نشده که جون اکاوت من میتوی اکاوت شما اینجا برادران نویسنده استیم کیایی کی؟ بس کن اکا بردرم خودم مالش برد بینم یک دو سه را میگیره شما کیایی کی؟ اکای علنده اکای علنده؟ نه نویسنده مالش اکا جون کنی بینم دلتر دمیگه نویسنده نشده است نه چی؟ کجا بگو؟ باشه برادر عزیز رقم 1 2 3 گذاشته برادرم می نویسیم رقم های خالی هستن
علیکم با سلام اکای اورای خوش آمدی شیری نر خوش آمدی گاب زده استم اکای اورای شیری نر علیکم با سلام خوش آمدی شیری نر گاب زده استم کو برادرای که نو آمده هم لایک های به اسم پاپراتس که میزنیم برادرای عزیز اکا جون اکای اورای نمرو هم از زن اشتگه هم اکای اندره موسوم شمه پارته قارتر هم میکشیم برادر عزیز اکای اندره موسوم شمه پارته قارتر هم میکشیم زنده باشی اکای جیمی تمام اکای اورای زنده باشی شیرپلنگ زنده باشی اکای جیمی ختم زنده باشی علیکم با سلام اکای اسکا خوش آمدی شیرین اره بولگه خوش آمدی زنده باشه برادر همه کسا بینی پدیدار نمیدونم اکای اسکار جون نمیدونم برای چی نویسونده نمیتونم حاجی میبینیم شا اکای اسکار میبینیم شا دیده استیم شا شیری نه اکای علی داره بگو برادر بلو بوی اکاو گیره رقم گیره برادر قبول هست نمیدونم اکای اسکار جون نمیدونم شیری نر ولی برادر اوه دیده استیم اکای اسکار اکای علنده را گو بلو بوی اکان دورا نویسد سو میکنیم شا شیری نر اکای علنده را گو بلو بوی اکان دورا میشو اکانت لو بوی چکه دورا میشو نویسد پروس رقمت تمام اکا جون گاب نیست اکای اسکار شیری نر ولی برادر همجا پرویکا که هستیم ولی پرویکا میکنیم شیر نر نفهمم که چی گفت زنده باشی اکای اسکار تمام اکا علندر درست شد اوچه شیری نر زنده باشی تو قولی شد درست شد نگه تمام اکا علندر رقم یک دیسه اخته شیری نر علندر سندورا
تمام کلنده رقم یک دو سه اخته شیرینار سوم تا پارتو بازی را سر میکنیم. برادر تا اکه علنده سوم شپارتان یک کارتر را میشوریم. برادر رفتیم. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. برادر عزیز یک بار میخونم با دقت گوش میکنی. اکای منوچه رقم 5 2100 روبل داری. اکای جیمی رقم 476 4800 روبل داری. اکای علینده رقم 12300. برادر عزیز کسی میزنه 1800 روبله و شواشیرای نه رفتیم. رقم 1 رقم 1 10 تا. رقم 2 21 تا. رقم 3 11 تا. رقم 4 10 تا. رقم 5 12 تا. رقم 6 3 دمه. رقم 7 11 تا. برادر عزیز رقم 6 و 3 دمه و شوش. رقم 6 اکای جیمی 1800 روبله دیگه داری شیرینار. رفتیم برادر. رقم های پافتور می نویسیم. اکای جیمی و شد شیرینار. رقم 3 اکای اسکار. رقم جیمی پافتور. 3 اکای علندر میگه. اکای علندر رقم 3 او اکای اسکار. نه اسکار اکای اسکار اگون رقم دیگه گیر شیرینار. اکای جیمی مون در رقمش پافتور درومد. اکای جیمی رقم 4 6 7 4 6 7 4 اکای اسکار. اکای اسکار رقم 4 اکای جیمی مون پافتور گرفته گه. اکای جون رقم چند بود؟ اکای اسکار رقم چند بود؟ کی اکای منچر رقم 5 اکای رقم اسکار رقم 3 را کی گرفت؟ رقم 3 اکای وای بدوخی علیدار. رقم 3 شد پافتور درومد. اکای منوچه رقم 5 تا پافتور میدره. اکای منوچه نگیری. اکای اسکار موندتیم شیرینار. اکای منوچه راستی همینجا دا. اکای منوچه راستی همینجا دا شیرینار.
رقم 5 اکای اسکر. برادر رقم 1 دیگه کی میگیره؟ رقم 1 دیگه کی میگیره برادر عزیز؟ می نویسیم رقم 1 2. رقم 5 اکای اسکر. رقم 1 دیگه کی میگیره؟ برادر عزیز رقم 1 دیگه کی میگیره؟ 300 روبله برادر عزیز. 10 نفر این به افیر. دو تی اکای 1 3 رقم 2. 1 2 3 رقم 2. اکای 1 2 3 9 3 رقم گرفت. درست احمق کردم. اینا بود. همین بود. 1 2 3 به همین بود. رقم 1 اکای سلام. رقم 1 اکای جیمی. رقم 1 هم اکای جیمی گیری. اکای 1 2 3 سمت پارتو علیکم با سلام اکای منوچهر خوش آمدی شیرینار. اکای 1 2 3 سمت پارتو. از 3 رقم گرفت نه پارتو و اکای وای بود. تاجیکستان بود. یام بود. اکای 1 2 3 رقم سمت پارتو 300 بود. برادر رفتیم نه ابوالقاسم رو میبریم میریم. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. برادر عزیز یه بار میخونم با دقت گوش میکنیم. اکای جیمی رقم 4 6 7 1 5400 روبل داری. اکای الینده رقم 300. اکای اسکر رقم 500. اکای 1 2 3 رقم 200. برادر عزیز کسی میزنه 1800 روبله و شاشرای نه رفتیم. رقم 1 افیراتون رو پیش کنه برادر. رقم 1 20. رقم 2 رقم 2 20. رقم 3 رقم 3 21 تا. رقم 4 رقم 4 11 تا. رقم 5 پس رقم 5 23 تا. رقم 6 رقم 6 20 تا. رقم 7 رقم 7 21 تا. برادر عزیز رقم 5 اکه رقم 5 اکای اسکر. اکای اسکر با رقم 5 با 23 و شچوا شیرینه 1800 روبله داری. اسم کی بودم اومد؟ اسم همین بود؟ اومد بود رقم شکم رو نشید. برادر رقم های پفتور می نویسیم. برادر عزیز پفتور اکای اسکر. چهار شش هفت اکای جیمی 4 6 7 رقم 5
برادر رقم 1 2 3 کی میگیره 3 اکای الندر پافتور 2 اکای رقم جیمی چند 4 6 4 6 7 شریف خان رقم 2 اکای اکای شریف خان خوش آمد شیرینا اکای الندر رقم 3 پافتور برادر رقم 1 کی میگیره تمام اکای شریفوف خوش آمد شیرینا رقم 1 اکای شریفوف شریف خان رقم 1 2 رقم 2 شریف خان رقم 1 شرفوف اکای شریف خان قطعی اکای شرفوف اکای الندرو سموتون پارت شیروینا اکای الندر ما خوش آمده برادر همه کسا خوش آمده لایک های بیستم هم میزنیم برادر عزیز فبرات که میزنیم میدرویم شریف خان اکای شرف و پاسه اکای شرفوف آمد اما آمد برادر رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز کدام میزنه 1800 روبله شود 1200 سوم گذروند میگه پیشن آمد اکای جان اکای شریف و شرف و برادر عبار میخونم با دقت گوش میکنه ما اومد اکای شرفو اکای اسکر رقم 5500 روبل داری اکای جیمی رقم 467 4500 روبل داری اکای الندر رقم 300 اکای شریف خان رقم 2600 روبل داری اکای شرفو رقم 1900 روبل داری برادر عزیز کسی میزنه 1800 روبله و شواشیروی نه رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 21 تا رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 22 تا برادر عزیز رقم 7 اکه اکای جیمی 1800 رو دیگه داری شیرینار با 22 رقم 7 یک پافتور اکای شرفو 5 پافتور اکای اسکر همه اومدم یک پایو 5 اکای شرفو 2 اکای شریف خان اکای جیمی رقم چم 4 6 7 ده اکای 5 اکای اسکر 5 اکای اسکر و همه پافتور اومدم خوش آمدی اپای سمیه پشکه خوش آمدی 5 ایمان بله اکای اسکر 5 اخته شیرینار رقم 3 کی بچه رقم 3 اکای الندر رقم دا پافتور میداری اکای الندر شیرینار رقم دا پافتور میداری 3 پافتور تموم برادر همه پافتور های
رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یک بار میخوام با دقت گوش کنیم. بار بخونم برادر را با دقت گوش میکنیم. اکای شریف خان رقم 2 300 روبل داری. اکای شرپوف رقم 1 600 روبل داری. اکای الینده رقم 300. اکای جیمی رقم 467 5400 روبل داری. اکای اسکر رقم 5200 روبل داری. برادر عزیز کدام میزنه 1800 روبل و شاشر و اینا. رفتیم رقم 1 رقم 1 310 رقم 2 رقم 2 11 تا رقم 3 رقم 3 22 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 22 تا رقم 5 رقم 6 رقم 6 21 تا رقم 7 رقم 7 20 تا برادر عزیز. رقم 7 20 تا رقم 1 اکای شرپوف با رقم 1 3 تا 10 ترینکا برادر عزیز 1800 روبل دیگه داریم. سه اکای الینده 5 اکای اسکر 3 الینده 5 اکای جیمی 4 6 7 7 1 اکای شرپوف 2 اکای شریف خان همه پاکتور شد 5 6 بیانو میگوت نیست 5 6 5 6 4 6 7 اکای جیمی 4 6 7 5 اکای اسکر 2 اکای شریف خان 1 اکای شرپوف تمام 7 6 رقم چند هر کرد رقم 3 الینده برادر همه پاکتور میریم. رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یک بار میخوام با دقت گوش میکنیم. رفتیم برادر بار گوش میکنیم با دقت همه کسا گوش میکنیم. اکای شرپوف رقم 1 2100 روبل داری. اکای شریف خان رقم 200. اکای اسکر رقم 5 900 روبل داری. اکای جیمی رقم 467 4500 روبل داری. اکای الینده رقم 300 برادر عزیز قسی میزنه 1800 روبل و شاشر و اینا. رفتیم رقم 1 رقم 1 10 تا رقم 2 رقم 2 11 تا رقم 3 رقم 3 22 تا
رقم 4. رقم 4 22 تا. رقم 5. رقم 5 20 تا. رقم 6 10 تا. رقم 6. رقم 7. رقم 7 20 تا برادر عزیز. رقم 6 با 22. رقم 3. رقم 3 با 22 برادر عزیز. رقم 4 با 22 بارش دیگه برادر 900 روبلی کی میدرویا؟ برادر عزیز بارش دیگه 900 روبلی خوشمند و مرحمت. تمام اکای اسکر در واتساپ بیمون نویس. یک اکای شرف و هفتاد برادر. 2 اکای شریف خون شرپوف رقم 1. شریف خون رقم 2. برادر رقم 6 5 6 7 کی میدرویا؟ 5 6 7 می نویسیم برادر عزیز. 900 روبلی بارش دیگه خوشمند و مرحمت. اکای اسکر در واتساپ بیموی علوگ و شرینر تموم سمود میره. برادر رقم 5 6 7 خولی اکی میدره 900 روبلی بارش دیگه. 5 6 7 برادر عزیز بارش دیگه 900 روبلی. 10 نفریم در افیر برادر عزیز. لایکای بسیار پابرس که میزنیم میدریم رقم 5 6 7 موندگی هست. تمام اکیش که نمیدره برادرو. رقم 5 6 7 دایش که نمیدره در 4 رقم کش 4 کس برادرو در 4 رقم میکشم کارت را. 1 2 3 4 داد. تمام برادرایش که نمیدره. تمام اکای شریفان تمام نمی حوزی میکشیم شاید کارت را میشوریم. پنج باره اکای جیمی جیمی 5 جمعه درم. 5 جمعه درم ده؟ تمام اکای جیمی جیمی رقم 5 اخه ده. اکای اسکر نمره کارتتون به همین واتساپ پیوسته. تمام اکای واتساپ سمود رفته سر شیرینا. بگیر چند قشه؟ 3900 برادر ویگرش 3900 روبله. برادر عزیز ویگرش 3900 روبله. رفتیم. 1 2 3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 5 برادر 1 2 3 4 5 6 تا برادر عزیز قدم میزنه 3900 روبله و شاشیرو اینا. رفتیم. رقم 1 بیا بر خونم شه. برادر برمه خانم با دقت گوش میکنیم.
акай ҷими рақами 4 و 5 3600 рубл дорӣ. акай аленда рақами 300 акай Шарапов рақами 1200 рубл дорӣ. акай Шарифхон рақами 200 бародар азиз. каси мезана 3900 рубле ош шава. шерои на рафтем рақами 1. рақами 1 бародаро 33 та. рақами 1 33 та. рақами 2 рақами 2 20 та. рақами 3 рақами 3 20 та. рақами 4 рақами 4 22 та. рақами 5 рақами 5 20 та бародари азиз. рақами 1 ба 33 3900 рубл дорӣ. кия шеф? акай Шарапов 3900 рубл дига дорӣ ба рақами 1 ба 33 бародари азиз. бародаро менависем баъди вара кадоми любой рақам агирам мешава менависем бародаро. ду акай Шарифхон 47 акай ҷимиҷими 47 ҷимиҷими 1 акай Шарафов 70. бародаро рақами 356 ки мегирад? 356 акай Шарапов рақами 1 бокия ҷимиҷими 47 акай Шарифхон рақами 2 рақами 2 Шарапов рақами 1 ҷимиҷими рақами 47 суми акай Аскар рафт. охи ватсап ответе гу акай Аскар шери на да ватсап ответе шер бача нависондагим та да ватсап бародар ответе шер на нависондагим та бародар азиз просто ответе да ватсап тамом шер на сумудинам ҳози мерава. бародаро рақами 356 ра ки медроя? 300 рубла бози саршага бародари азиз. 5 акай Шарафхон 5 амедр омада. 5 амедр омада. акай Аскар рақами 4 акай Аскар рақами 36 мондага шери на акай Аскар 36 сераги 600 пардон. тамом акай Аскар да ватсап мо ответе шери на нависондагим там бародар азиз просто ответе тамом. Аскар рақами 3 бародаро рақами 6 ки мегирад? 12 нафарем да эфир бародари азиз. рақами 6 мондаги аст. рақами 6 ки мегира бародари азиз менависем. рақами 6 ки мегира? акай ҷимиҷими рақами 6 ҳам мегирӣ? бародаро менависем рақами 6 ки мегира? 6 буги мегира. тамом. акай Шарапов 6 буги мегира. Шарапов. акай Шарапов рақами 6 ахтаст. тамом акай Аскар да ватсап мо ҷавоб те бародари азиз. нависондагим та бародари азиз ответе тамом сумуд мерава. рақами 6 акай Шарапова. сумуд рафт гол мера. тамом. Шарапов 600 партуш. Шарапов рақами 6 гир. тамом бародаро. ҳама сум дора шеф. акай Аскар дора. тамом акай Аскар ина сумуд рафт уҷе. бародаро каси мезана 1800 рубле ош шава.
Акай аскар сумуд рафт шери нар акай аскар сумуд ина рафт бародаро рафтем 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 бародари азиз касе мезана 1800 рублео шава я бор мехонам бо диққат гӯш мекунем акай шарифхон рақами 2500 акай шарапов рақами 16 4500 рубл дорӣ акай ҷимиҷими рақами 47 3000 рубле дорӣ акай аскар рақами 300 бародари азиз касе мезана 1800 рублео шава рафтем рақами 1 рақами 1 11 та зинда боши акай аскар рақами 2 рақами 2 20 та рақами 3 рақами 3 11 та рақами 4 рақами 4 12 та рақами 5 рақами 5 20 та рақами 6 рақами 6 20 та рақами 7 рақами 7 22 та бародари азиз рақами 7 айки бошад рақами 7 акай ҷимиҷими акай ҷимиҷими 1800 рубл дига дори шернар ба рақами 7 бародарон менависем рақамҳои пафтора пафтор менависем пафтор акай ҷимиҷими ҷимиҷими 7 4 менависем бародарон рақамҳои пафторам менависем пафтор мегар чанд 74 акай аскар акай шарапов акай шарифхон пафторе бародарон акай ҷимиҷим пафтор акай шарапов рақами 6 рақами 6 2 5 акай шарифхон бародарон рақами 1 3 ки мегирад 1 3 ки мегирад бародари азиз менависем рақами 1 3 бародарон 12 нафарем дар эфир медурем я рақами мегирем як акай шарапов гирифт як акай шарапов рақами яка бародарон рақами 3 мондага 3 ки мегира акай ҷимиҷими мегири рақами 3 ам шерина акай ҷимиҷими рақами 3 ам мегири шерина буги тамом акай ҷимиҷими рақами 3 ам гирифт бародарон рафтем
برادران رفتیم. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. برادر عزیز یه بار میخوام با دقت گوش میکنیم، رقم رو میخونیم. اکای جیمی جیمی رقم 473 3900 روبل داری. اکای شرپوو رقم 61 3900 روبل داری. اکای شریف خان رقم 25 600 روبل داری. برادر عزیز کسی میزنه 1800 روبل و شاشیرای نه. رفتیم. رقم 1 رقم 1 11 تا. رقم 2 20 تا. رقم 2 رقم 3 رقم 3 22 تا. رقم 4 رقم 4 21 تا. رقم 5 رقم 5 20 تا. رقم 6 رقم 6 22 تا. رقم 7 رقم 7 20 تا. برادر عزیز رقم 3 با 22 تا. رقم 6 برادر با 22 تاگی و بارش دیگه 900 روبلی کدوم میداره. مرحمت. رقم 3 و 6 با 22 تاگی باره کرده شیروی نر کدوم میداره. 900 روبلی باره. کی میداره برادر باره دا کی میداره؟ دو اکای شریف خون. برادر رقم 1 4 5 7 خوله خوشمند و مرحمت. اکای شریف خان 300 روبل دیگه پارت و شیری نر. برادر رقم 1 4 5 7 خوله کی میداره 900 روبلی بارش دیگه. یک بگی اکای شرف و بله اکای پرینس واره شیری نر 900 روبلی وارش دیگه. رقم 4 5 7 خوله خوشمند باشی مرحمت. 900 روبلی واره اکای شرف و رقم 1 برادر رقم 4 5 7 کی میگیره؟ 4 5 7 900 روبلی واره. برادرایش که نیست بکش. تمام اکای شریف خونده شرف خونده 4 کس میکشم شیری نر کدای میزنه اوش شوه. 1 2 3 6 1 2 3 6 تمام. برادر در 4 رقم میکشم خاطر را که جیمی ندر اومد یا رقم در اومده گه. اکای جیمی ندر اومد. اکای جیمی اون رقم اکای جیمی نمیدره یک اون رقم دیگه دار. بگیر شانس میشه چه بگیرش رقم برای بود کسی که در اومده 3000 بگیرش. اکای جیمی 3000 بگیرش. خاصی میزنه 3000 تایی کش میکنه میره. تمام اکای بگیر. تمام اکای جیمی میکشیم چه شیری نه.
رقم چند رئیس؟ 1 3 1 2 3 6 1 1 2 3 6 1 2 3 6 1 2 3 6 1 2 3 4 5 6 7 8 9 تا برادرها کسی میزنه 3000 روبله و شاشیرو اینا رفتیم. یه بار میخونم. اکای جیمی رقم 3 3900 روبل داری. اکای شراپوف رقم 61 3000 روبله داری. اکای شریف خان رقم 2 600 روبل داری برادر عزیز. کسی میزنه 3000 روبله و شاشیرو اینا رفتیم. رقم 1 رقم 1 11 تا. رقم 2 رقم 2 10 تا. رقم 3 رقم 3 20 تا. رقم 4 رقم 6 10 تا برادر عزیز. رقم 3 برادر با 20 شرینر 3000 روبله داری. برادر می نویسیم بعد برای کدام رقم یگیرم میتونه. بله 25 اکای شریف خان 25 اکای شریف خان. برادرو اکای جیمی اکای 4 و 7 اکای جیمی 5 اکای سفرعلی. اکای سفرعلی رقم تعلیش که شیرینه اکای شریف خان من گرفت اکای رقم 5 اکای جیمی رقم چند؟ 4 و 7. اکای شراپوف رقم نمیگیری. اکای سفرعلی رقم 1 اکای شراپوف رقم نمیگیری شیرینه. اکای شراپوف 3 اکای جیمی 3 هم اکای جیمی گرفت. رقم 6 اکی میگیره. اکای شراپوف رقم نمیگیری شیرینه. رقم 2 5 4 7 رقم 4 کی 4 7 اکای 4 7 3 4 7 3 اکای جیمی رقم 1 اکای سفرعلی. اکای سفرعلی خوش آمد شیرینه سوم تا پاتو. اکای شراپوف شیرینه رقم 6 موندگی میگیری. اکای شراپوف برادر رقم 6 اکی میگیره. رقم 6 اکی میگیره برادرم می نویسیم. برادرم می نویسیم رقم های 6 اکی میگیره. اکای سفرعلی سوم تا پارتو رقم 6 اکی میگیره. اکای جیمی رقم 6 هم گرفت. اکای سفرعلی سوم تا پارتو شیرینه. اکای سفرعلی آمده اسمش. اکای سفرعلی کجا شدی؟ اکای سفرعلی کجا شدی بچه؟ اکای سفرعلی مو رفت. برادر رقم 1 اکی میگیره. رقم 1 رقم 1 اکی میگیره برادر عزیز می نویسیم.
رقم یک کی میگیره برادرای عزیز؟ می نویسیم. برادرها رقم یک موندگه کی میگیره؟ اکای سفرعلی نمیگیری، تصمیمش نپرتو. 10 نفر برادرها ضعیفی رقم یک موندگی های. رقم یک هم میگیریم، بازی را میگذرونیم. برادرها رقم یک کی میگیره؟ شف چی میده؟ رقم 6 هم ننویسیم. تمام برادرها در 6 رقم میکشم، بگیرش 1500 روبلی. رقم 6 3 6 4 7 3 6 4 7 3 6. کسی میزنه برادرها 1500 روبلی و شود. رفتیم. رقم چند نیست؟ یکم 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7. برادر یک 2 3 تا این اینجا میسه برادر یک بار میخونم با دقت گوش میکنیم. اکای شریف خان رقم 2500. اکای جیمی رقم 4736 600 روبل 5700 روبله داری. اکای سفرعلی. تمام برادرها در 6 رقم قرقه را میکشم، کدام میزنه 1500 روبله و شاشه روی نه. رفتیم. رقم 1 رقم 1 10 تا. رقم 2 10 20 تا. رقم 2 رقم 3 20 تا. رقم 4 رقم 4 22 تا. رقم 5 رقم 5 11 تا. رقم 6 رقم 6 11 تا. رقم 7 رقم 7 21 تا. برادر عزیز رقم 4 که اکای جیمی بر رقم 4 1500 روبل دیگه داری. اکای شریف خان ما پس میگه. برادر رو می نویسیم، رقم های خولی هسته می نویسیم. چور هفت اکای جیمی چور هفت اکای جیمی
برادران می نویسیم رقم 1 2 3 5 6 خاله خوشمند و مرحمت. برادران می نویسیم رقم 1 2 3 5 6 خاله خوشمند و مرحمت 300 روبله بازی سر شده برادران. بگیرش 1800 روبله. برادران می نویسیم رقم های خالی هستند می نویسیم. برادر عزیز رقم های خالی هستند میتونه نویسه. باید هم پس با اجرت نمیرسه کنه شروع نه برای اول نویسی. شروع نه می نویسیم رقم های خالی هست. رقم 1 2 3 5 6 خالی خوشمند و مرحمت. می نویسیم برادر عزیز. برادران می نویسیم رقم 1 2 3 5 6 خالی هست. علیکت با سلام اکای گابزن افیر خوش آمدی آورد شیری نه خوش آمدی. نه اکا جان وارا نیست بازی بیشنی رفته تا 300 روبله رقم 1 2 3 5 6 خالی اگر خوشمند باشی مرحمت. دو سه اکای گابزن افیر. برادر رقم 1 5 6 موندگه کی میگیره؟ 300 روبله 1800 روبله بگیرش میکنی برادر عزیز. خوشمند و مرحمت رقم 1 5 6 موندگی هست. برادر 10 نفر در افیر رقمی میگیریم بازی را تمام میکنیم. بازی را خاطر هم میکشیم. برادران می نویسیم رقم 1 5 6 خالی های. برادران می نویسیم رقم 1 5 6 خالی های. برادر عزیز 10 نفریم در افیر رقمی میگیریم بازی را سر میکنیم. شروع نر می نویسیم.
برادران مینویسیم رقم 1 5 6 خاله بازی 300 روبله سرشگه شیروی نه خوشمند و مرحمت. آمد اکا جان سمود آمد اکای گبزن افیر سمود آمد شیرینه روما. برادران رقم 1 5 6 خاله خوشمند و مرحمت. آمد اکا جان سمود آمد اکای گبزن افیر شیرینه سمود آمد امجد شیرینه مترو کتیروی کری شیرینه همی چهره سیکوند همجا شی. زنده باشی اکای گبزن افیر شیرینه ری زنده باشی. برادران مینویسیم رقم 1 5 6 خاله خوشمند و مرحمت. میگه 6800 روبله برادر عزیز میگیریم یا رقمی میگیریم 3 رقم موندگی شیروی نه مینویسیم برادرو. همه دانم اکای گبزن افیری مردم بخیالم خوراوی رفتن که یکی گم شدنده شیرینه. برادران مینویسیم رقم های خالی هستن مینویسیم بخیال مردم یه بار دیگه با اوژین کنی رفتن بخیال برادران خوی میبین اوژیناشنا با یه بار دیگه میکنن با میبین. مینویسیم برادران 10 نفر در افیر یا رقمی میگیریم بازی را سر میکنیم. اکای سوراب خوش آمدی شیرینه رقم 1 و 5 اکای سوراب. اکای سوراب خوش آمدی. اکای سوراب نال سومش آمد. برادران رقم 6 موندگه کی میگیره؟ 7 نفر برادر در افیر رقم 6 موندگه چی با پایجان
هیچ گپ نیست. اکای اودالیتی شیر نر خوش اومدی. رقم 6 موندگه اگر گیری مرحمت 300 روبل برادر عزیز 1800 روبل فکرش میکنی. علیکت با سلام اکای اودالیتی شیر نر. علیکت با سلام اکای جیمی جیمی رقم 6 هم گیر. تمام اکای جیمی جیمی. برادر یا قرطرم میشوریم میکشیم قرطرم. رفتیم برادرو. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. برادر عزیز یه بار میخوام با دقت گوش میکنیم. اکای جیمی جیمی رقم 4 6 7 6300 روبل داری. اکای گابزن ایفی رقم 2 3 400 روبل داری. اکای سوراب رقم 1500 برادر عزیز کسی میزنه 1800 روبله و شواشیروی نه. رفتیم رقم 1 رقم 1 12 تا رقم 2 رقم 2 20 تا رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 10 تا رقم 5 رقم 5 10 تا رقم 6 رقم 6 11 تا رقم 7 رقم 7 22 تا برادر عزیز. رقم 7 اکیه رقم 7 اکای جیمی جیمی 1800 روبل دیگه دور شیر نر بر رقم 7 با 22. برادرم می نویسیم رقم های پفتور می نویسیم پس می نویسیم برادر عزیز. پفتور اکای گابزن ایفی رقم 2 3 3 که جیمی جیمی هم پفتور ایکون 2 3 جیمی جیمی پفتور قبول نیست میگه جیمی جیمی او یکم جیمی جیمی نیست دیگه رقم شیشه گرفته برای رقم پفتور کرده بیم جیمی جیمی رقم 4 6 7 اکای سوراب رقم دا پفتور میدره شیری نه. اکای سوراب پس تمام برادر رقمی برادر رقم 1 و 5 را کی میدروه. اکای گابزن ایفیر 200 روبل دیگه اومد.
برادر رقم 1 و 5 کی میگیره؟ 1 و 5 خولیا خوشمند و مرحمت 300 روبله. برادر عزیز کسی میزنه 1800 روبله اوش میشه اگر 7 رقم پس شود بلنش پر شود. برادرم بنویسیم رقم 1 و 5 خولیا کی میگیره؟ بنویسیم برادرو رقم 1 و 5 کی میگیره؟ برادر عزیز می نویسیم رقم 1 و 5 خولیا 5 اکای جیمی. برادر رقم 1 کی میگیره؟ برادر عزیز رقم 1 کی میگیره؟ برادر در 6 رقم کشون قرطره در 6 رقم. برادر رقم 1 اشکا نمیگیره؟ برادر عزیز ولی برادر بازی تست کنیم بازی گرم کنیم شروع نه وقتی خونه است عین بازی عین پرکور کنه برادر بازی میکنی. رقم 1 موندگه کی میگیره؟ اکای او دلیتی نمیگیری رقم 1 راست میگه اکای جیمی راست میگه بازی را تسماندن در کنه. برادر عزیز بازی رقم 1 گیره بازی را گذرانی بازی را گرم کنن در کنه. برادر عزیز رقم 1 موندگه 10 نفر این دایفیر. برادر عزیز رقم 1 موندگی اکای جیمی بازیگر بدینه کم شیرینه. برادر رقم 1 کی میگیره؟ رقم 1 موندگی زنده باشی اکای جیمی. برادر رقم 1 کی میگیره؟ رقم 1 کی میگیره برادر رقم 1 گیره قرطه را کشیم 10 نفریم دایفیر. برادر عزیز رقم 1 موندگی برادر عزیز رقم 1 موندگی کی میگیره؟ تمام با دلیل کرکای گابزا نفی رقم 1 میگرفتی قرطه را میکشتیم میشد دیرتره که همه پارتی میشد. تمام اکای گابزا نفی رقم 1 300 میپرتوی با اکا جون. تمام
رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخوام با دقت گوش میکنیم. اکای گابزن افی رقم 1 2 3 300 روبل میپرتوه. اکای جیمی رقم 4 5 6 7 6900 روبل داری برادر عزیز. کسی میزنه 1800 روبل او شواشیرای نر. رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 11 تا رقم 4 رقم 4 30 تا رقم 5 رقم 5 12 تا رقم 6 رقم 6 11 تا رقم 7 رقم 7 21 تا برادر عزیز. رقم 4 و شوا بسی برادر عزیز. رقم 4 رقم 4 اکای جیمی 1800 روبل دیگه داری شیری نر. برادر عزیز می نویسیم رقم های پفتور می نویسیم. 11 نفر برادر در افیر کارتای خولی را میگیریم. برادر می نویسیم رقم های پفتور را. چهار و 7 جیمی برادر عزیز می نویسیم. برادر عزیز می نویسیم رقم 1 2 3 5 خوله. اکای گابزن افیر رقم نمیگیری شیری نه. 10 نفر برادر عزیز در افیر. رقم 1 2 3 5 موندگی ها. برادر عزیز می نویسیم رقم های خوله هستن می نویسیم. رقم 1 2 3 5 خوله. خوشمند و مرحمت. خیلی گابزن افیر. برادر رو میگیریم رقم 1 2 3 5 خوله. خوشمند و مرحمت. می نویسیم برادر رو رقم 1 2 3 5 خوله. 10 نفر برادر رو در افیر رقمی میگیریم. برادر رو می نویسیم رقم 1 2 3 5 خوله. خوشمند و مرحمت.
کی میگیره برادرای عزیز؟ 300 روبل رقم 1 2 3 5 خله. کسی میزنه 1800 روبل. تایی کش میکنم میخیزم میره. برادران می نویسی. اکای جمعه که بودینگاه بودم. برادران می نویسیم. رقم های خلی هستن می نویسیم. شش نفریم برادران. در افیر 6 نفریم. رقم 1 2 3 5 موندگه. سلام علیکت با سلام. خوش آمدی. برادرای عزیز رقم 1 2 3 5 موندگه کی میگیره؟ برادران می نویسیم. رقم های خودی را می نویسیم. برادرای عزیز 10 نفریم. در افیر رقم 1 2 3 5 موندگی هست. برادرای عزیز می نویسیم. رقم 1 2 3 5 خله. کدام میزنه 1800 روبل اوش بشه برادرای عزیز. بازی میتیم تا پشکه از کلوش نمیتیم. برادرای عزیز رقم 1 رقم 2 رقم 3 رقم 5 خله. 7 نفریم. برادر در افیر 7 نفریم. رقمی میگیریم. میتیم شد کلوچ طلایی میتیم شد.
اکای پرویزم خوش آمدی شیر نر خوش آمدی. اکای دمیر خوش آمدی شیر نر بازی ترینکای توجیکه برادر عزیز یک کارتا برادر عزیز یک دونه کارتا 300 روبل 1800 روبل اگر 7 کارتا پر شوه 1800 روبل اوش میشوه برادر عزیز کدام میزنه 1800 روبل تای کش میکنه میبره میره 300 روبل یک کارتا برادر عزیز. اکای دمیر اگر جیلانی داشته باشی رقم 1 2 3 5 خوله. برادرای عزیز می نویسیم رقم 1 2 3 5 خوله. خوشمندم مرحمت. برادرای عزیز می نویسیم 7 نفریم در افیر 4 رقم موندگه برادرو میگیریم. ای بای برادرو میگیریم رقم. برادرای عزیز رقم های خوله هستن می نویسیم. برادرای عزیز رقم 1 2 3 5 موندگه خوشمندم مرحمت. جواب نیست اکای پرویز زنده باشی شیر نر زنده باشی.
کیرا میگه؟ اکای پرویز براجون کیرا گفته سای برادرای عزیز رقمو را می نویسیم شیروی نه ای دست خودت نمیاد شیر نر کلوچ ها گرفتی در دستت من تو را برای چی موندم در اینجا رقم 1 2 3 5 خلیت می نویسیم شیروی نه کنش نه جدا دست برای تو برای خودت زیبیون سیوتا خوره برادرای از می نویسیم شیروی نه رقمو را می نویسیم زنده باشی اکای پرویز زنده باشی شیر نه برادرای از رقمو را می نویسیم شیروی نه نبدونم اکا جون نبدونم دایفیر 8 نفر 7 نفر هم خوبه چیه برادر 10 نفر دایفیر هم خوبه برادرها می نویسیم شیروی نه رقمو را می نویسیم بچه ها چه برادرای که نه اومده اما کسا خوش آمده شیروی نه لایکای بیسم پابراتس که میزنیم تو دیگه برادرها بخبر شوان میدونیم رقم 1 2 3 5 موندگان شمس سلام علیکم علیکم با سلام اکای شمس خوش آمدی شیری نر رقم 3 اکای شمس برادرها رقم 1 2 5 موندگان خوشمند و مرحمت برادرای عزیز می نویسیم رقم 1 2 5 خوله خوشمند و مرحمت برادرای عزیز می نویسیم اکای شمس به مهر شدی دیگه نمی بیایی طرف اکا جون می نویسیم برادرای عزیز رقم های خالی را می نویسیم تمام اکای شمس نوازی می بینیم
اکا جان سمود آمد اکای شمس شعری نر سمود آمد اکای عزیز جان خوش آمد شعری نر رقم 5 اکای عزیز برادران می نویسیم رقم 1 2 موندگه کی میگیره رقم 1 2 موندگه 300 روبل برادر عزیز برادران می نویسیم رقم 1 دیگه کی میگیره برادران می نویسیم رقم 1 دیگه کی میگیره تمام اکای عزیز جان اوزی میبینی آمد اکای عزیز جان سمود آمد شعری نر آمد سمود آمد اکای عزیز جان آمد برادر عزیز رقم 1 دیگه کی میگیره 1 دیگه گیره بازی را سر کنیم برادر عزیز 8 نفریم در افیر برادران می نویسیم رقم 1 2 موندگی هست برادران رقم 1 دیگه گیره بازی را گذرونیم برادر عزیز می نویسیم رقم 1 5 1 دیگه کی میگیره رقم 1 2 موندگه برادر عزیز میگیریم بازی را میگذرونیم برادران در 5 کارتا کشم ویگرش 1200 روبل برادران می نویسیم در 5 کارتا کشم ویگرش 1200 روبل برادر عزیز اگر خواهی کشم کارتا را برادران 8 9 نفر در رقم 1 2 موندگه کی میگیره بله اکای عزیز ما راست میگه یا رقم میگیره بازی را گرم کنیم رقم 2 اکای شمس رقم 1 کی میگیره برادر رقم 1 گیره کارتا را کشیم رقم 1 کی میگیره رقم 1 برادرو رقم 1 هم گیره شیروی نر کارتا را کشیم نیسته گوند کسی که برادرو رقم 1 موندگی هست اکا عزیز جان نو همش همجا بود شیری نر یکم 15 منوت شده که همش رفت برادرو همه اکای همش رفت برادرو
آج بوم میبیام بخیالم بایا بولگا و جینکنی رفتانده اشکم و سیر میکنم بوم میبیام. برادرم می نویسیم اگر خوشمند نباشه در 5 تا قرطه در 6 تا قرطه کشم قرطه را برادر عزیز بگیرش 1,500 میشود. برادر عزیز این اینجا 3-4 نفر ایگرو که کنکریت دیم اگر خواه 500 روبلی کشم قرطه را بگیرش کلان میشویم دو رقمی میگیره قرطه را میکشم برادر عزیز اگر خواهی. تمام اکای عزیز جون تمام سخن که خده تمام برادران نباشم در 6 رقم میکشم بگیرش 1,500 روبل میشه برادر عزیز رفتیم. سیصد یکای جیمی شیری نه 300 برادران نیستن خوشمندای 500 روبلا نیستن برادران در 300 روبلا میکشیم 6 رقم در میکشیم بگیرش 1,500 روبله برادر عزیز. نه اگر خواه گویا که نه 500 روبلی میزنیم بعد این دست 500 میزنیم 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادرها 1 2 3 راست میگه اکای عزیز ما راست میگه برادرها یک بار میخونم با دقت گوش میکنیم. اکای جیمی رقم 4 6 7 7800 روبله داری. اکای شمس رقم 3 و 2 1200 روبل داری. اکای عزیز رقم 5 300 روبل داری برادر عزیز. کسی میزنه 1,500 روبله اوش شوا 1500 روبله اوش شوا شیروی نه رفتیم رقم 1 رقم 2 رقم 2 21 تا رقم 3 رقم 3 21 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 11 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 12 تا برادر عزیز. رقم 2 با 21 تا برادر. رقم 3 با 21 تا برادر عزیز. نه چانسی میشه 700 روبل نه 700 روبل برادر وارش لگه. رقم 2 و 3 خوشمند و مرحمت 700 روبل برادر وارش لگه خوشمند و مرحمت 2 و 3 اکای جیمی جیمی میدروی برادر عزیز 4 اکای جیمی جیمی
اکا عزیز جان 400 روبل دیگه پارت و شیرینار. برادر دیگه اشکا نیسته. 2 3 2 3 4 5. برادر عزیز رقم 1 6 6 7 کی میدونه برادر؟ رقم 1 نبود، رقم 6 7 کی میدونه؟ 700 روبلی واره برادر. عزیز 700 روبل اومد. 700 اومد. در 3 کس در 4 نفر کشم برادر عزیز. تمام اکا عزیز جان اومد. در 4 نفر کشم برادر قرطره. نیسته دیگه هم کس 700 روبلی برادر بدر اومدگی. در 4 رقم میکشم برادر عزیز. 2 3 4 5. جان 2 3 7 یا قطعا ندید. 2 3 7 2 3 4 5 2 3 4 5 2 3 4 5 2 3 4 5 1 2 3 4 5 6 7 8 9 تا برادر عزیز. این اینجا مسته یا بار میخونم با دقت گوش میکنیم. اکای شمس رقم 2 3 1200 روبل داری. اکای جیمی رقم 4 7100 روبل داری. اکای عزیز رقم 5 300 روبل دیگه داری برادر عزیز. کسی میزنه 2300 روبله اوش و شیروی نر. رفتیم رقم 2. رقم 2 11 تا. رقم 3 20 تا. رقم 4 22 تا. رقم 5 10 تا برادر عزیز. رقم 5 10 تا. رقم 4 اکای جیمی 2300 روبل دیگه داری شیرینر بر رقم 4 با 22. 2300 روبل دیگه داری. اوشاوا ولی اوشاوا اکای عزیز 5 پافتور. 2 3 اکای شمس. 2 3 اکای شمس. اکای جیمی پافتور مدروی. همون
تمام اکای جیمی رقم 4 6 برادر رقم یک کی میگیره 8 9 نفریم برادر عزیز رقم یک کی میگیره نیسته اگم خوش من برادر رقم یک موندگی های برادر عزیز رقم یک کی میگیره رقم یک 10 نفریم برادر در افیر رقم یک موندگی های بکشش کنیم تمام نوشم 6 نفر در بو میکشیم بگیرش با همو پول میشوه 1,500 روبلی برادر 10 12 نفریم در افیرم لایکای بسم پابراتسکی زنی برادرو رفتیم 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادر عزیز 1 2 3 تا این بالا یک دمه صبر میخوام بود خط گوش میکنیم اکای شمس رقم 2 3 600 روبل داری اکای عزیز رقم 5 0 0 اکای جیمی رقم 4 6 7 8500 روبل دیگه داری برادر عزیز کسی میزنه 1,500 روبل و شاشر اینا رفتیم رقم 2 رقم 2 12 تا رقم 3 رقم 3 21 تا رقم 4 رقم 4 10 تا رقم 5 رقم 5 22 تا رقم 6 رقم 6 10 تا رقم 7 رقم 7 10 تا برادر عزیز اینجا رقم 5 و شوا با 22 اکای عزیز 1500 روبله داری برادر عزیز برادر عزیز می نویسیم رقم های پفتور می نویسیم و شوا پفتور تمام اکای عزیز 5 پفتور 2 3 اکای شمس پفتور 4 6 7 برادر عزیز هیچ کنست دیر وای برادر یک دکی میدره 10 نفریم برادر عزیز 10 نفریم برادر عزیز رقم یک دهیش که نمیدره
8 نفریم در افیر برادر. رقم یک موندگی هست. هیچ که نمیدره 6 رقم دکشون برادر. تمام برادر در 6 رقم میکشم با ویگرش 1,500 روبله. برادر رفتیم. رقم 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادر 1 2 3 تا اینجا میسه بود میخونم با دقت گوش میکنیم. اکای شمس رقم 2 3 0 0. اکای عزیز رقم 5200 روبل داری. اکای جیمی رقم 4 6 7 7600 روبل دیگه داری برادر عزیز. کسی میزنه 1500 روبل او شود. سلام چنده. اکای فاروق علیکم با سلام 300 روبل برادر عزیز. بعدی کنتایو شو یا رقم خودی است اختار خوش ما مشیگا. رقم 2 رقم 2 20 تا. رقم 3 رقم 3 20 تا. رقم 4 رقم 4 11 تا. رقم 5 رقم 5 11 تا. رقم 6 رقم 6 10 تا. رقم 7 رقم 7 11 تا برادر عزیز. رقم 7 11 تا برادر. رقم 2 3 بارش دیگه 20 تایی که کی میدونه. رقم 2 20 تا. رقم 3 20 تا برادر عزیز. بارش دیگه 700 روبلی کدوم میدونه. مرحمت 700 روبلی بارش دیگه شیروی نر خوشمند و مرحمت هستگان خوشمند برادر. رقم 2 3 باره کرگه 20 کتی 700 روبلی باره خوشمند و مرحمت. اکای جیمی اکای عزیز باره ده نمیدره 700 روبله شیروی نه. اکای جیمی اکای عزیز برادرو میدره باره ده باره. چور اکای جیمی اکای از جای نه. اکای جیمی مون درومات شیری نه. رقم 5 اکای عزیز رقم 5 4 5 برادر 6 و 7 میدره اکای کی بود؟
برادرو در 3 رقم در 4 رقم کارت را کشون برادرو. در 4 رقم کارت را میکشون برادر عزیز. 2 3 4 5 یه خوش من برادر عزیز کشون در 4 رقم. اکای عزیز، اکای جیمی، اکای شمس روزی باشه در 4 رقم کشون. بگیرش اکای جیمی 2300 روبله. اگر خواهی اجرت کنه مردم بیا پر شوه کشون با. اگر نخواهی در 4 رقم کشون برادر عزیز. بگیرش 2300 روبله. دو 2300 روبله برادر عزیز بگیرش میشوه. 7 گیر و کش تمام اکای با. اکای جیمی رقمی 7 هم گیر میگه. تمام برادر رو در 5 رقم میکشیم. 2 3 2 3 2 3 4 2 3 4 5 7. تمام برادر رو بگیرش اوش شوا. بله اوش شوا. 3000 روبله کسی میزنه. 3000 روبله اوش شوادن شوا. سه 1000 روبله برادر عزیز کسی میزنه اوش شوا. رفتیم. 2 3 4 5 7 2 3 4 5 7 2 3 4 5 7 2 3 4 5 7 1 2 3 4 5 6 تا برادر. این اینجا میسته. یک بار میخونم با دقت گوش میکنیم. اکای شمس رقم 2300. اکای جیمی رقم 47 6200 روبل داری. اکای عزیز رقم 500 روبل دیگه داری برادر عزیز. کسی میزنه 3000 روبله و شوا شیرای نر. میریم رقم 2. رقم 2 10 تا. رقم 3. رقم 3 21 تا. رقم 4. رقم 4 21 تا. رقم 5. رقم 5 20 تا. رقم 7. رقم 7 21 تا برادر عزیز. رقم 7. رقم 3. رقم 4 برادر 21 تا. که باره کرده کدام میدوره 1,500 برادر عزیز. رقم 3 4 7 برادر 21 که باره کرده خوشمند و مرحمت. 3 4 7 کدام رقمی که در بازی نبود تو دباره همون رقمی دا نگیرم باید در بازی نیستم.
حاضر ببین. برادر عزیز پس برا تمام اکای عزیز رقمی 4 و 7 برادر رقمی 2 رقمی 5 رقمی 2 و 5 کی میدونه برادر عزیز رقمی 2 و 5 کی میدونه تمام برادر عزیز تمام برادر دست 3 رقم بکشیم رقم 3 4 7 ندارم کشیش که نمیدونه سه کسه کش کسی میزنه تازه آش کسی میزنه برادرم 3000 تازه و شوشیروی نه برادر من اکای عزیز من میگه خوان اگر بعدی برای 500 روبلی کشیم اگر جیلان داشته باشه مرحمت اکای جیمی همچه اکای جیمی بچه ها چه من 500 روبله بسیار برادرم 500 روبلی کشه اخشروی نه بگیرشتم میشوه اکای عزیز تمام برادر بعدی دست 500 میکشیم مقصد برادر میزنی کروب میزنی فرقش چه مقصد 300 و 500 رقم 3 4 7 3 4 7 3 4 7 3 4 7 برادر 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 تا برادر عزیز کسی میزنه 3000 روبله و شاشیروی نر نمیده میسته نرفتی برا اکای ابرار خوش آمدی شیری نر نه کجان اولی او در نیمی را خیلی نو در نیمی را های برادرای ابر میخوانم با دقت گوش میکنیم اکای شمس رقم 300 اکای جیمی رقم 47 6200 روبله داری برادر عزیز کسی میزنه هم 3000 رو نه اوش شوا برادر عزیز میریم رقم 3 10 تا رقم 4 20 تا رقم 7 رقم 11 تا برادر عزیز رقم 11 تا رقم 4 اکای جیمی با رقم 4 3000 روبله دیگه داری شیری نه برادران می نویسین بازی 500 روبله اینا سر دادیم اکای ابرار رقم 2 اوشم شو بله اوشت شو شیری نر اوشت شو اکای ابرار شیری نر بازی 500 روبله شیر بچه اکای ابرار بچه چه 4 7 اکای جیمی 5 اکای عزیز 2 اکای ابرار اکای شمس شیری نر اوکی تمام اکای جون اکای شمس رقم بگیری شیری نر 3 اکای شمس رقم 1 6 را کی میداره برادر عزیز اکای ابرار مون رقم 2 اکای جیمی مون رقم اکای عزیز رقم 5 اکای جیمی رقم 4 و 7 اکای شمس رقم 3 برادر 10 نفریم 1 6 موندگه 500 روبله بازی سر داریم شیری نر رقم 3 برادر 1 6 موندگه بازی 500 روبله رفتسته خوشمند و مرحمت رقم 1 6 موندگه 500 روبله برادر یکم 500 روبله بگیرش کلان میشه برادر عزیز می نویسیم برادر رقم 1 6 موندگه خوشمند و مرحمت برادر عزیز رقم 1 6 را کی میدروه 9 نفریم برادر دایفیر 9 نفریم
500 روبلی. 500 روبلی. برادر عزیز رقم 16 را کی میدروه؟ 10 نفریم در افیر برادر. رقم 16 موندگه. 16 هم میگیریم برادر. کارت را میکشیم. مقصد ایگروپ کیه بچه ها؟ ایگروپ کی مقصد ای بازی کردن دلش میکشه. مرحمت برادر 500 روبلی ویگریشش کلام شیر نر مقصد میزنی کلا بوس نبروی میری بچه ها. خوشمندان نیستم برادر. در 2 4 5 رقم بکشیم. جیمی برادرایش که نمیدره. در 5 رقم کشیم برادرای عزیز. برادر دروی آخر رقم 16 خولی برادر کش تمام اکای جیمی کارتر هم میکشیم. در رقم 2 3 4 5 7 برادر یک اکای سوروب. اکای سوروب شیر نر 500 روبله رفته است. اکای سوروب 500 روبله بچه های اوچا ویگریشش کلام های برادر. رقم 16 خولی های خوی هرد شگید براد ویگریشش کلام های. اکای سوروب رقم این امنو موندگه شیر بچه 16 موندگه 500 روبله رفته است. اگر ژله این داشته باشی گیرد شد. میدرو اکای سوروب رقم 11 ششتی اکای جیمی میگه. اکای جیمی ششتی میگه. اکای سوروب یک سوروب تمام همه رقمو پرش. تمام برادرها 6 اکای جیمی 1 اکای سوروب. از روبله ویگریش کسی من نیست. اکای سوروب رفتیم برادرو. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یک بار میخوام با دقت گوش میکنیم. هم اسم داره برادر یک بار میخوام هم کسا با دقت گوش میکنیم. اکای جیمی رقم 4 7 6 7700 روبل داری. اکای ابرو رقم 200. اکای عزیز رقم 500. اکای شمس رقم 3 500 روبل داری. اکای سوروب رقم 100 برادر عزیز. کسی میزنه 3000 روبله و شاشیروی نر. میریم رقم 1 افیراتون پیش کنه برادر. رقم 1 11 تا. رقم 2 21 تا. رقم 3 23 تا. اکای شیرالی خالی میشه. اکای شیرالی رقم 4 20 تا. رقم 4 رقم 5 3 کرول. رقم 5 3 کرول برادرو. رقم 6 11. رقم 7 برادرو 10. رقم 5 اکای عزیز. اکای عزیز بر رقم 5 3 تا کرول برادر عزیز اوشت شود. ترینکش دیگه اوشت شود. 3000 روبله داری.
برادران می نویسیم رقم های پفتور می نویسیم. اکای سورو پست اکای عزیز باشا پفتور میگه. اکای شمس پفتور. عزیز اکای شمس رقم چند بود؟ اکای شمس رقم 3. رقم 3. پس خوبی خوش. اکای شیرالی رقم 1 رقم اکای شیرالی رقم اکای شمس رقم چند بود؟ اکای شمس رقم 3. اکای ابرو. اکای ابرو رقم 2. اکای وای شیرالی رقم 1 2 خوله اکای چی بوده اینا وای؟ اکای جیمی شیری نه رقم ده پفتور مدروی اکای جیمی هستی افیر ده برادر پفتور 4 6 7 اکای جیمی یک کدرا اکای شیرالی ده بته اکای شیرالی بچه بچه یک کدو خولیه اکای شیرالی شیری نه یک دو خوله 500 روبله برادر عزیز اینا با قرطا بو پرشید 500 روبله اکای شیرالی شیری نه دیگریشش کلانه یک جون اوکی تمام اکای شیرالی شیری نه تو سم تا فافتن ما یک قطره بردیا بو می شروع اکای شیرالی منصوم شما چون فرق میگه اینا پفته شیرالی اون نامه برادرها رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز ابر میخوام با دقت گوش میکنیم اما کسا اکای عزیز رقم 5 2500 روبل داری اکای شمس رقم 3 00 اکای جیمی رقم 4 7 6 6200 روبل داری اکای شیرالی رقم 1 2 1000 روبل دیگه داری شیری نر کسی میزنه 3000 روبل و شو شیروی نر میریم رقم 1 رقم 1 22 تا رقم 2 رقم 2 11 تا رقم 3 رقم 3 20 تا رقم 4 10 تا رقم 6 رقم 6 30 تا رقم 7 رقم 22 تا برادر عزیز رقم 22 تا رقم 6 اکیا رقم 6 اکای جیمی اکای جیمی رقم 6 کدی باسی اوشو چوا 3000 روبل داری شیرینان پنج اکای عزیز پفتور برادران می نویسیم رقم های پفتور می نویسیم پس اکای شمس پفتور اکای شیرالی رقم 1 2 بود اکای شیرالی رقم چند بود
شیرالی یک دو. تمام. اکای جیمی جیمی 70. رقم یک دو. اکای شمس رقم 3. اکای شیرالی شیری نه. اکای شمس رقم 3 بوده. 3 بوده اکای جون. 3 را گیر. تمام. هر سهش هم بگیری اکای شیرالی شیری نه. شمس پاس کرد. اکای شمس پاس کرد. شیرالی رقم اکای شیرالی هر سهش هم بگیری شیری نه. یک پاس. برادر رقم یک کی میگیره؟ می نویسیم برادر عزیز رقم یک موندگه خوشمند و مرحمت 500 روبلی 7 نفریم در افیر برادر رقم یک موندگی های برادر در 6 رقم کشون. برادر عزیز در 6 رقم کشون. خواه در 6 رقم کشم میوزی. می نویسیم برادر رو همش بلورا رکای عزیز گیر آخی برادر رقم یک گیر شیر نه. دو رقمی کشیدن میریم. سندر برادر رقم یک کی میگیره؟ برادر رو در 6 رقم کشون. می نویسیم برادر عزیز در 6 رقم نیست گیر ماده. تمام اکای شیرالی میگم ماده گیر. تمام برادر رو آمده همه رقم ها باش. اکای شیرالی شیری نر 500 روبل دیگه پارتو. شیرالی هم میگیره سخت داره. 500 میزنم. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یک بار میخوام با دقت گوش میکنیم. اکای عزیز رقم 5 2000 روبله داری. اکای شیرالی رقم 1 2 3 0 0. اکای جیمی جیمی رقم 4 6 7 7700 روبله داری برادر عزیز. کسی میزند 3000 روبله و شیرای نر میریم. رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 33 تا 23 تا برادر رقم 2 رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 31 تا رقم 5 رقم 5 21 تا رقم 6 رقم 6 11 تا رقم 7 رقم 7 20 تا برادر عزیز. رقم 4 اکای جیمی جیمی یک بار دیگه باشه 4 رقم 4 با 31 3000 روبله دیگه داری.
تمام اکای عزیز جان در واتساپ ما نویس. برادران می نویسیم رقم های پفتور می نویسیم. نویس اکای عزیز در واتساپ ما نویس. الو تمام. میشو اکای شیرالی میشو شیری نر میشو. 2 3 هفتور اکای جیمی 4 6 7 خیلی. برادر رقم 1 و 5 کی میگیره؟ 1 و 5 کی میگیره برادر؟ رقم 1 و 5 کی میگیره برادر عزیز بنویسید. اکای شمس میگیره که سخت بوده و کارش برم چو پرده. برادر عزیز رقم 1 و 5 نمیگیره، ایش که نمیگیره. در 5 رقم کشون. کش تمام در 5 رقم میکشون. 2 3 4 6 اکای شیرالی نما. اکای شیرالی نما. برادر رفتیم رقم چنده؟ 2 3 4 5 نه 5 نه 6 7 برادران رفتیم. 2 3 4 6 7 2 3 4 6 7 2 3 4 6 7 1 2 3 4 5 6 تا برادران. این اینجا میسه چند سو؟ 2000 روبله بگیرش برادر عزیز. یه بار میخوندم. اکای جیمی رقم 4 6 7 9200 روبل داری. اکای شیرالی رقم 2300 برادر عزیز. کسی میزنه 2000 روبله و شواشیروی نه. میریم رقم 1 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 22 تا رقم 4 رقم 4 10 تا رقم 5 رقم 5 20 تا رقم 7 رقم 1 20 تا برادر عزیز. رقم 3 اکیه اکای شیرالی با رقم 3 برادر عزیز با 22000 روبله داری شیرینه. می نویسیم برادر پفتور می نویسیم. اکای شیرالی اکای جیمی شیروی نر می نویسیم. اکای عزیز اسمش پارتی که
برادران می نویسیم در افیر 8 نفریم برادرای عزیز می نویسیم. کسی برادران ژلن 500 روبله دارم مرحمت نویسه. پفتور اکای شیرالی 2 3 اکای جیمی پفتور میدروی کاش دو کاست تمام اکا جون پفتور اکا 2 6 7 هم که بود هیچ کس نیست کو تمام اکا جون رقم در پفتور اکای جیمی او تمام 2 3 4 6 7 اکا من پفتور تمام در 5 کس بو میکشیم. برادرای عزیز اگه خوشمند که باشه مرحمت بخورید. کاش دو کاستا تمام اکای شیرالی 2 کاستا میکشیم. خود 6 7 نفر در افیر همه تماشا بین از 2 کاستا تماشا بود. یک کارتر برادرای هم بشورون. الو یابی حالی برادرها میدروین شیرای نر حالی همه میدروین برادرها یک طرفا جمع شده سینکو برادر حالی خودش من کانال خودش با خودش یه صفحه استوازه دیم بچه های اوچه حالی همه جمع میشه رفتیم 2 3 4 6 7 6 7 2 3 4 6 7 2 3 4 6 7 برادرها 1 2 3 4 5 6 تا این بالا یک دمه صبر میخونم. اکای جیمی رقم 4 7 6 7700 روبل داری. اکای شیرالی رقم 2 3 1000 روبل دیگر داری برادر عزیز. کسی میزنه 2000 روبله و شواشیروی نرد میریم. رقم 1 رقم 2 رقم 2 20 تا رقم 3 رقم 3 21 تا رقم 4 رقم 4 22 تا رقم 5 رقم 5 10 تا رقم 6 رقم 7 رقم 7 20 تا برادر عزیز. رقم 4 اکای جیمی با رقم 4 2000 روبله دیگه داری با 22 دور اکای شیرالی شیرالی 2 3 4 6 7 اکای جیمی پفتور مدره شیرینا پفتور تمام برادرو 7 نفریم در افیر میگیره. رقم 1 و 5 میگیره برادرو 500 روبله برادرها ویگرش کلان میشه و میگیره. برادرای که نو آمده اما کسا خوش آمده شیرای نه لایک های بیسوم پابراتس که میزنه میدرویم. رقم 1 و 5 موندگه 500 روبله میگیریم بوزیرم میگذاریم. تمام اکا جون نوشم میکشیم.
راست اگر 7 رقم داره ویگرش هم کلان میشه. رفتیم برادر. 2 3 4 6 7 2 3 4 6 7 2 3 4 6 7 1 2 3 4 5 6 برادر عزیز. اینجا میسه بر میخونم. اکای شیرالی رقم 2300 اکای جیمی رقم 4 6 7 8200 روبله داری برادر عزیز. کسی میزنه 2000 روبله و شواشیروی نر میریم. رقم 1 رقم 1 10 تا. رقم 3 4 10 تا. رقم 6 20 تا. رقم 7 10 تا برادر عزیز. رقم 2 که رقم 2 است. رقم 3 اکای شیرالی. اکای شیرالی هاش چه شیرینر با 22 یا بولگاش شوا با 22 2000 روبله داری برادر عزیز. افطور اکای شیرالی. دو سه باید 4 6 7 با پستو تمام اکا جان کشیدن میگرم شیرینر. یا بار خاطرم بشوریم. در نکنی در همه مونده رفتن بسکی همون اجاد نمیکنیم دیگه اکا جان. سراز هم کشیدیم تمام شد. باز سراز از سر نو بو میکشیم شد. این چی بازی؟ اکای سایفیدین خوش آمدی شیرینه. بازی ترینکای توجیکی میگه برادر عزیز 500 روبلی رفته سه. خوشمن باشی مرحمت. ترینکای توجیکی آیا رقم 500 روبلی. ویگرشش برادر کلام آیده. ویگرشش کلام بود میکنی بچه بچه. برادر رفتیم. 2 3 4 6 7 2 3 4 6 7 2 3 4 6 7 1 2 3 4 5 6 تا برادر عزیز. نیم بالا یک دمیسه بر میخونم. اکای شیرالی رقم 2 3 هزار روبل داری. اکای جیمی رقم 4 6 7 6700 روبل دیگر داری برادر عزیز. کسی میزنه 2000 روبله و شواشیروی نه. رفتیم. رقم 1 رقم 2 رقم 2 3 تا توز برادر خامش هم میکشیم. رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 20 رقم 7 20 تا برادرها. رقم 7 هم 20 تا. رقم 2 که اکای شیرالی با 3 تا توز داشت شواشیر 2000 روبله داری. همین دفع اکای شیرالی در بیوار میکشید. اکای شیرالی بچه همین رقم یا رقمت به پول برادر میکشیم تا یا رقمت به پول های در 3 تا توز 300 روبله دام یا رقم به پول های در 500 روبله و رفته یا رقم به پول های تا تمام اکا جان یا رقم شاینای ما در تو به پول شیری نر 4 6 7 بو پاکورم واسه رقم یک کمونا.
برادرای عزیز خواهشمند 500 روبله باشه مرحمت شیرای نر مقصد 3000 بگیرش میشه همه رقمو پر شوه. برادرایی که نو اومده هم کسا خوش اومده شیرای نر هم پابرات که هم لایک های بسما میزده تا که دیگه برادرای هم بینن که بازی رفته سای بیان بازی کنن. رفتیم برادرو 2 3 4 6 7 2 3 4 6 7 2 3 4 6 7 برادرو 1 2 3 4 5 6 تا 6 تا اینجا میسه بر میخونیم من نیوم بیا اکای پرویز بیا خودت شیری نه اکای جیمی رقم 4 6 7 5200 روبل داری. اکای شیرالی رقم 2 3 2.5 2500 روبل داری شیری نه کسی میزنه 2000 روبله و شیرای نر رفتیم. رقم 1 رقم 2 رقم 2 22 تا. رقم 3 رقم 3 20 تا. رقم 4 رقم 4 10 تا. رقم 5 رقم 5 11 تا. رقم 7 رقم 1 22 تا برادرها 1000 روبلی وارش دیگه شیروی نر میدره یا دامی بود 2 نفر کشون 1000 روبلی برادرها واره دیگه خوشمن هسته 1000 روبلی واره برادرها 1000 روبلی وارش دیگه اگر خوشمنده باشه مرحمت. رقم 2 رقم 1 وارش دیگه 1000 روبلی برادر خوشمند و مرحمت 3 واره. رقم 3 اکای قربون 1000 روبلی اکا جان کاش اکای جیمی نه برادر در اومدن 1000 روبلی وارش دیگه شیروی نر خوشمند و مرحمت. سلام اکا جان بگی لایک زنده باشین اپای صوفیا خوش اومدین اپاشکا زنده باشین اما کسا برادر 14 نفریم لایک های بیسما پابرات که بزنیم میدریم خارطای خولی را میگیریم بازی را میگذرانیم شیروی نه برادر وارده کی میدره 1000 سومی رقمی 4 5 6 رقم 1 نبود برادر رئال مادرید رقم 5 اکای رئال مادرید برادر رقم 1 نیست ای برادر رقم 4 و 6 خوشمند و مرحمت 4 6 موندگی کی میدره 1000 روبلی برادر عزیز. کاش تمام نیست 1000 برشوا میزنم نمیشه. زنده باشی اکا جانم اکای شیرالی شیری نر زنده باشی برا اکای قربان زنده باشی اکا جان برادرایش که نمیدره در 4 رقم کشیم کارتا را کش تمام اکای جیمیش میکشیم. اکای قربان رقم چنده اکای قربان جان این وارش اگر شیر نر 1000 روبله اکا جان 1000 پارتو 500 روی کریست میگه 500 رفتیست میگه 500 رفته کنگو 500 کن رفته ساکا جان این وارش دیگه 1000 روبله ده اکا جان. رقمی 2 3 2 3 5 رقمی 2 وارده بود 2 7 اکای واره تمام اکا جون 2 اکای شیرالی رقم 2 همخه او رقم 7 اکای جیمی اکای جیمی رقمش وارده رقم 7 بوکی اکای قربان رقم چند 3 اکای قربان رقم 3 اکای عزیز رقم 6 عزیز او اکای عزیز رقم 6 اکای کیا باید با رقم چند در کنش رقم 5 اکای ریال مادرید اکای رقم 5 کی در اومده اکای ریال مادرید رقم 5 رقم 4 اکای شیرالی گرفت اکای شیرالی رقم 4 هم گرفت تمام اکای شیرالی رقم 4 هم گرفت ریال مادرید رقم 5 اکای شیرالی رقم 4 هم گرفت اکای قربان یک وارده نبود بازی در شیری نر یک نبود اکای قربان وارده نبود. اگر برادرها اجازت چند
مالش برادر ای برادرای عزیز چی دیگه شیرو نر یاد خادم رقم 5 هم دبر نبود اگر برادران تین برادرها رقم 1 و 5 وارد نبود اگر برادرها اکای شیرالی اکای جیمی روزی باشه 1 و 5 هم دور هم برادر روزی باشن اگر خیلی روزی اکای جیمی قطعی اکای شیرالی برادران نویسه روزی شما اکای جیمی اکای چی با وارد اکای شیرالی شیری نه اگر روزی نباشه 1 و 5 وای کنو اکای شیرالی 4 پاس میگه اکای شیرالی 4 پاس برات اکای شیرالی قطعی اکای جیمی روزی نیست 1 و 5 وارد نیست اکای ریال مادرید 4 نویسه برادرها رقم 1 و 5 اشکال نه 1 و 5 نگیر تمام کش برادرها تمام کارتن در 5 نفر میکشه 1 و 5 در وارد در بازی نبود چروی نه 1 و 5 در بازی نبود رقم 2 3 6 7 4 2 3 5 نیست 2 3 4 6 7 هم خیلی تمام کش تمام اکجا اینا میکشیم خاطر خیلی عزیز دورا اخیر جیمی رقم 7 شد دورا اخیر شیرالی رقم دورا اون دو خاطر باید شو خاطر از اون ریال مادرید هم باید ریال مادرید رقم 4 اما اکای قربان جان بچه ها چه همیجا شیر نر اما 1200 برادر میپرد تو شیر نر کلی رقمش 8 دنیا تمام مادگه اسمش شام 5 رقم برادرها 4000 روبله بگیرش میشه برادرای عزیز 4000 روبله 5 رقم برادرها وجود 4000 روبله و شرکت میزنه نمیدونم اکا جان نمیدونم برادر فقط واردم بازی میکنه واردم نه اکای عزیزم جه میدونه اکای بازینگار رو یا تحتا اومده سیم برادرو کانال خودش با خودش ثبت دادیم شیر نرو هم اومده بریم برادرو رقم 2 3 4 6 7 2 3 4 6 7 2 3 4 6 7 برادر عزیز 1 2 3 4 5 6 تا یا بار میخونم برادر با دقت گوش میکنیم اکای شیرالی رقم 2 2500 روبل داری اکای قربان رقم 300 اکای جیمی رقم 7 5200 روبل داری اکای عزیز رقم 6000 روبل داری اکای ریال مادرید رقم 400 برادر عزیز کسی میزنه 4000 روبل اوش شوا شیروی نر میریم رقم 2 رقم 2 20 تا رقم 3 رقم 3 11 تا رقم 4 رقم 4 10 تا رقم 6 رقم 6 21 تا رقم 7 رقم 7 20 تا برادرای عزیز رقم 7 20 تا رقم 6 عزیز اکای عزیز اوش چواشری نر 4000 روبله داری 4000 روبله داری کی عزیز پفتور 6 برادرها 1 و 5 بازی در مدر خوشمند و مرحمت 6 اکای عزیز پفتور اکای شیرالی 2 3
اکای شرالی 2 3 بود اکا شیف لیها 2 3 بود 2 3 3 برادر بعد دیوار لوبوی قسمتونه لوبوی رقم اگر اکای جیمی جیمی پافتار شیر نه 4 اکای جیمی جیمی کدام رقم باید میگیر شیر نه 4 7 برادرای او 4 7 اکای جیمی جیمی رقم 1 و 5 کی میگیره برادرو اکای ریال مادرید 500 روبلی وای رفته سه بازی شیر نر میگیری رقم 1 و 5 موندگی 4 و 7 گیر فکر جیمی جیمی 4 و 7 1 و 5 اکای ریال مادرید 500 روبلی رفته سه برادرو 500 روبلی تموم شیف 1 و 5 ریال مادرید 7 رقم شی 2 4 6 7 برادرو سومو هم میپرتو ریال مادرید سوم اکای ریال مادرید شیرین از سوم تا پرتو اکای جیمی جیمی سوم تا پرتو شیرین نر سوم نداشت سوم نداشت کی ریال مادرید ریال مادرید اومد برادرو میریم یا بار دیگه برادرو رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یا بار میخونم با دقت گوش میکنیم اکای عزیز رقم 6 3500 روبل داری اکای شیرالی رقم 2 3500 روبل داری اکای جیمی جیمی رقم 4 7 4200 روبل داری اکای ریال مادرید رقم 1 و 5 1000 روبل دیگه داری شیری نر کسی میزنه چند سو؟ شیف؟ که بردی؟ نه همه رقمو پوشه کسی میزنه 3000 روبله کسی میزنه برادرها 3000 روبله و شاشیروی نر میریم رقم 1 رقم 1 11 تا رقم 2 رقم 2 21 تا رقم 3 رقم 3 21 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 21 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 20 تا برادرای عزیز اینجا رقم 2 با 21 رقم 3 با 21 رقم 5 با 21 برادر عزیز واره کرگن 1,500 کدای میدره مرحمه 1,500 روبلی رقم 2 رقم 3 رقم 5 2 3 5 وارش دیگه 21 کتی برادر رقم 2 3 5 وارش دیگه 21 کتی کی میدره وارده 1,500 روبلی برادر عزیز 1,500 روبلی کاش برادرایش که نمیدره در 3 نفر کشون رقم 5 اکای جیمی جیمی اگه میدونی گو اکای جیمی جیمی میدروی وارده 1,500 اکای جیمی جیمی اکای جیمی جیمی میدروی رقم ده برادر عزیز اکای جیمی جیمی واره 1,500
акай ҷими ҷими акай ҷими ҷими акай азиз байдора акай азиз акай азиз акай ҷими ҷими шерои нар медурай варада пирошон қафа акай ҷими ҷими медурай шери нар эфирда пас вара тамом ака акай ҷими ҷими шери нар хитам пасти шаш акай ҷими ҷими шаш каш тамом ака рақами шаш акай ҷими шаш тамом бародаро дар 4 рақам мекашем қартара ама сундорам бародарои азиз айбара шерои нар як қарта намегирам бача 500 рубл мегирам бародари азиз ранги ҳамун даст буд ранги як қартаиги простой ҳамун касе мезанад оша бародар 500 рубл мегирем 4000 оша касе мезанад як удам дурмега 500 рубл я удам дурмега се қарта вара кареги як қарти простой мегирем ба пангир се кас вара кареги се қарта вара карега як удам дурмега 4000 касе мезанад оша зинда боши акай шерали шери нар зинда боши гап нест тамом акаҷон зинда боша ҳама каса зинда боша шерои нар рақам чанд буд рақами 2356 2356 бародари азиз 1 2 3 4 5 6 7 8 9 инҷа меса кадом мезана чанд сум 4000 рубле оша шерои нар мерем ябор мехунум акай шерали рақами 2 3 1500 рубл дорӣ акай реал мадрид рақами 5000 рубл дорӣ акай ҷими ҷими рақами 6 2700 рубле дорӣ бародари азиз каси мезана 4000 рубле ошид баданашава бародаро мерем рақами 2 бародаро эфиротона пеш кунед рақами 2 21 та рақами 3 рақами 10 та рақами 4 рақами 4 20 та рақами 6 рақами 6 11 та рақами 2 акай шерали ошуд шери нар ба рақами 2 ба 21 4000 рубле дига дорӣ бародарон менависем рақамои пафтор менависем акай азиз бинавис шери нар 35 акай реал мадрид 35 реал мадрид акай шерали рақами чанд буд бародаро баъди вара пафтор намеша шерои нар реал мадрид рақами чанд 35 4 акай ҷими ҷими бародарои азиз баъди вара пафтор намеша акай шералиҷон бачаоча ягон рақам рески биги бародари азиз рақами 6 акай шерали шери на рақам ягон рақам дигагир 1 2 7 мондага 2 7 бародаро рақам 1 ки мегира рақам 1 мондага акай шерали рақами 2 7 акай азиз рақами 6 азиз рақами 6 акай азиз рақами 6 акай ҷими ҷими рақами 4 ҷими ҷими рақами 4 35 реал мадрид дута 4 6 рақам шуд рақами 1 акай ҷими ҷими рақами 1 намегири шернар
برادرها رقم یک کی میگیره؟ 10 نفر میفیر ده برادر عزیز رقم یک میگیری. یا چی گفتم نمیریم گفتم نه اینجا 3500 اینجا عزیزم 4000 خوب نمیشه 4000 داشت یه رقم گرفت توره رفتن نیستش که کش تمام اکوا در 6 رقم میکشیم. رقم 4 اکای دل صاف بگیر علیکم با سلام شیر نر خوش آمدی. اکای دل صاف بگیر خوش آمدی شیر نر. زنده باشی اکای دل صاف بگیر. رفتیم رقم 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادر عزیز 1 2 3 تا این همجا میسه بور میخونم شد با دقت گوش میکنیم برادر عزیز. اکای ریال مادرید رقم 3500 اکای شیرالی رقم 27 3500 روبل داری. اکای عزیز رقم 6 3000 داری. اکای جیمی رقم 4 2200 روبل داری برادر عزیز. کسی میزنه کسی میزنه 2500 روبله و شاشیروی نه برادر عزیز کسی میزنه 2500 و شاشیروی نه شیرالی 4500 روبله. شیخ کی؟ اکای شیرالی؟ اکای شیرالی بچه ها چه 1500 داری چه اول بست اول بیادم بگه 4000 داد 5500 فهمیدی؟ دو رقم گرفت. اکای شیرالی بخشش بچه ها چه بخشش برادر ها یک برای ایسر نو میخونم برادر عزیز. اکای شیرالی جان بچه ها چه او 1500 تا برادر ننرسوندیم اوزو دوغری های اکای عزیزم 4500 داره 4 رو 500 داره. اکای عزیز چی؟ عزیزم اکای عزیز 3000 داره. اکای عزیز برادر 3500 داشتی یا رقم گرفتی 3000 بچه ها چه 3000 بخون شد 3 کلگیم 3000 چیه؟ اما 4000 داره یاد امک برادر عزیز یاد اکاول برادر ها کم در خطا گشتگه از یا اسلام بکنیم خاطر هم نکشویم. چه به ما بینیم یا رقم داده رو ما 4 نیم تا 4 نیم تا نه دواره نبودم 4 نیم تا دواره نبوده که عزیز دواره دومدگی نیستن 4 نیم تا 4 نیم تا این باید که گریف میشه 4 تا 4 تا هم دو 4 تا دو عزیز تمام برادرو اکای عزیز 4000 بخون اکای شیرالی را
چورنی مزار اکای شیرالی هم خان فهمیدی واره اکای شیرالی زده گرفتیم چورنی مزار بخون 4000 ریال رفتیم اکای عزیز فهمو برادر 4000 خون شد و اکای شیرالی را 4000 زد برادر همخه 4000 زد یک نیم هزار دادوش میشه 5 نیم هزار چه چند رقم درم دو رقم میشه 4 نیم هزار 4 نیم هزار اکای کی را بخون اکای شیرالی را 4 نیم هزار فهمیدی اکای عزیز رقم 4 تا رفتیم برادر بخشش بچه ها چهار کم درگه خوب اومده با هم خاطر برادر کم طرح خطا کردیم شیرالی جنن نمیشه چه چند کی اکای ریال مادرید 1000 روبل داشت 0-0 ها ایش چند اکای شیرالی 4 نیم هزار داره اکای عزیز 4000 داره دالشید برادر عزیز میخونیم شیروی نه اکای ریال مادرید رقم 3500 اکای شیرالی رقم 27 برادر 4 نیم هزار داری اکای عزیز رقم 6 4000 داری اکای جیمی رقم 4 2200 روبل داری برادر عزیز کسی میزنه شیروی نه رو شو تمام برادر عزیز یه بار خوندم میریم رقم 2 کدام میزنه 2500 میشه 2500 روبل و شاشروی نه رفتیم رقم 1 رقم 2 10 تا رقم 3 رقم 3 31 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 تلفن یکی از زبان رو رقم 5 22 تا رقم 6 تلفن حلبا اکای عزیزم رقم 6 22 تا رقم 7 رقم 21 تا برادر عزیز رقم 3 اکای رقم 3 اکای ریال مادرید داشت چهار شیر نر و رقم 3 بسی 2500 روبل دوری گرم نیست نویسته واتساپ گرم نیست رقم 3 و 2 3 اکای ریال مادرید اکای شیرالی چند بود؟ اکای شیرالی 2 اکای شیرالی تو اکای ریال مادرید رقمش پاس نکنه شیر نر گرفته نمیتونی اکای عزیز پاس کرد گو اکای عزیز کدوم رقم بیاد تیرا رقم 6 هم میگیری اکای کی 6 و 7 هم میگیری اکای شیرالی اکای عزیز پاس کرده گیا سه و 5 اکای چی با ای مورم میتونی اکا جان رقم 3 و 2 اخته اکا جان 5 اکای ریال مادرید مونه اکا جان او رقم های تا اگر پیشترش گفته باشه شیری نه اونجا وارش دیگه بود بعد واره گفتیم که کدام یعنی اخیران رقم اک شدیم میتونه رقم های زنید کنه وقتی که برادر وارش همه رقم ها پس میشوه اکای شیرالی رقمش 7 6 1 2 برادر خوله لوگو شبیه بچه چه 1 2 4 6 7 برادر وام پاس کرد اکای جیمی 2 4 2 4 اکای جیمی رقم تا پاس میکنی اکای جیمی اکای جیمی شیری نرم جدی اکای جیمی فیش کفایت نموشه نداری اکسان کی جیمی 4 6 کی جیمی 4 6 4 اکای کی بود 4
акай Шерали шери на акай ҷимиҷимо рақамша пафтор дуромадаги акаҷон намеша то вара нашава ям кас рақами ям касе гирифта наметуна шерарио то пас нагӯ акай Шералиҷон бачао ча рақами 1 2 7 холияй бародар любойша биги шернар бародар ҳамин баъди вара шуд ҳамин ахирон қартая кушодум любой ҳамин кадом одам метавона любой қарта ҳамҷоя гира кадомиш мақлаша авайша гира якум нависад неки 2 7 тамом акай Шералиҷон шери нар одами мефаҳмидагии худат шерпаланг зинда бошӣ рақам 1 бародаро ишка намегирад омадаки бародаро каша 6 рақам да каш тамом бародаро дар 6 рақам мекашем рақам 1 нестай дар 6 рақам мекашем دو سه چهار پنج شش هفت دو سه چهار پنج شش هفت دو سه چهار پنج شش هفت برادر عزیز 1 2 تا 3 تا این اینجا مثل بر میخونم چیکار ننویسونیم شف هیچ که ننویسونیم برای برادر عزیز یه بار میخوانم با دقت گوش میکنیم акай Реал Мадрид рақами 35 1500 рубл дорӣ акай Шералӣ рақами 27 3500 рубл дорӣ акай Ҷимиҷими рақами 46 1200 рубле дорӣ бародари азиз каси мезанад 2500 рубле ошава шерои нар мерем рақами 2 рақами 2 21 та рақами 3 рақами 3 21 та рақами 4 рақами 4 22 та рақами 5 рақами 5 11 та рақами 6 рақами 6 20 та рақами 7 рақами 7 20 та бародарои азиз рақами 7 ҳам 20 та бародаро рақами 4 ба 22 шавад 2500 рубле дора акаи Ҷимиҷими 2500 рубли дига дори шеринар бародаро менависем рақамҳои пафтора пафтор менависем пафтор акаи Реал Мадрид акай Шералира 4 Ҷими рақами 4 Шерали рақами бародаро рақами 3 5 4 2
برادر رقم 1 6 7 کی میگیره؟ Московский 27. Да. Да. برادرایش که نیسته در 400. Хорошо. Давай. چیه؟ من گفتم شما را نه تمام حل شد آخه چی گپ شد؟ چی؟ هیچ کش تمام برادرها در 4 نفر میکشم قرطه را 2 3 4 5 2 3 4 5 آخرین حل شد بشین تکسر راست کنیم نمیگه برادرای عزیز کسی میزنه 1,500 روبله و شیرای نر میریم 2 3 4 5 2 3 4 5 2 3 4 5 برادرای عزیز 1 2 3 4 5 6 7 8 9 تا 9 قرطه این بوله 7 میسه بور میخونیم اکای ریال مادرید رقم 3 و 5 500 روبل داری اکای جیمی رقم 4 3200 روبل داری اکای شیرالی رقم 2 3000 روبله دیگه داری برادر عزیز کسی میزنه 1,500 روبله و شیرای نر رفتی رقم 2 11 تا رقم 3 21 تا رقم 4 10 تا رقم 5 10 تا برادر عزیز رقم 5 10 تا رقم 3 اکای ریال مادرید داشت شو شیرینر 1,500 روبله دیگه داری 21 بله با 21 1,500 روبله دیگه داری برادرم بنویسیم هفتور اکای ریال مادرید 3 و 5 همین درگیر میگه که شیرالی رقم 2 اکای شیرالی اکای جیمی بنویسیم 4 6 جیمی 4 6 جیمی 4 6 گیر دو پاس تمام اکا جان 7 تا میگیرم 2 پاس 7 تا میگیرم 2 پاس تمام اکا
برادر عزیز خوشمندان نیست دیگه اشکا. تمام برادر در 5 رقم میکشون. 2 4 5 3 4 5 6 7. تمام برادران در 5 نفر میکشون. برادر کسی میزنه 2000 روبله و شود. نه اکای دلوار شهری نه بازی عبیشنی رفته سه 500 روبلی رفته سه. اگر خوی درو من درو 500 روبلی رفته سه برادر عزیز. خوش آمدی اکای دلوار. این کن اکا 300 همه رقم بازی. تمام اکا جون. تمام 300 روبلی. تمام برادر عزیز. اگر هم راضی باشه بعد یمی کن 300 سر میتی. چنده 3 4 5 6 7 3 4 5 6 7 3 4 5 6 7 3 4 5 6 7. برادر عزیز 1 2 3 4 5 6. اگر ریال مادرید میگم 500 میزنم. برادر عبور میخونم با دقت گوش میکنیم. اگر ریال مادرید رقم 3 و 5 1000 روبل داری. اگر جیمی رقم 4 و 6 2700 روبل داری. اگر شیرالی رقم 7 2500 روبل داری. شیرینر کسی میزنه 2000 روبله و شوا. شیرینر میریم رقم 3 رقم 3 20 تا رقم 3 رقم 4 رقم 4 12 تا رقم 5 رقم 5 11 تا رقم 6 رقم 6 10 تا رقم 7 رقم 7 هم 10 تا برادر عزیز. رقم 3 رقم 3 اکای ریال مادرید دوش چوا شیرینر 2000 روبله دیگه دوری. با رقم 3 با 20 2000 روبله دیگه دوری. 20 هم با کور میرفته. برادرم منیچیم اکای ریال مادرید پافتور. برادر عزیز اینجا اگه پایده برادر روزی 300 روبلی ده. اکای جیمی اکای شیرالی 300 روبلی در روزه یا 500 روبلی بسارتیم. مقصد برادران نویسه. مقصد کسی که مقصد اکای شیرالی اکای جیمی من اکای دلوار برادرای از 8 9 نفر دایفیر بنویسه. شیرالی نه 300 روبله گوی 300 روبله 500 گوی 500. تمام اکای تمام اکای شیرالی شیرینر دواسته بیمو الوگو تمام. برادرو اکای جیمی شیرینر 500 روبلی میزنی و 300 روبلی اکای دلوار گاو زنی. و اگر 500 باشه 500 کشم. اگر 300 گوه 300 کشم. شیرینر گاو زنی. اکای شیرالی چند سن دوره؟ 300 ریال مادرید. تمام اکجوین 300 سی میکشیم چون اوشون. تمام اکای جیمی شیرینر. تمام اکای
ریال مادرید شیرینار اکای جیمی جیمی بازی 300 روبله اکای شیرالی اکای دیلوار برادران اینا دوره بازی 300 روبله با سرشگه خوشمند و مرحمت 4 6 7 اکای جیمی جیمی شیرالی چند سن داره؟ چقدر کار میرم اکای 4 6 7 4 1 2 6 اکای دیلوار رقم 1 2 موندگه شیرینار اکای کی گفتی؟ شیرالی اکای شیرالی 2500 روبله اکای دیلوار شیرینار رقم 1 2 موندگه میگیری؟ اکای خزانم شد یک دو اکای دیلوار ستم تا پارتو شیرینار اکای دیلوار بیستم شما شیف 2400 اکای دیلوار ستم تا پارتو شیرینار تو پارتنا ما خاطر هم میشورم بودی 300 روبله سر میکنم شیف بینا اومدن اون اکای دیلوار 600 روبله بود آن برادر خاطرم میکشیم سلام علیکم با سلام اکای منوچر شیرینار خوش اومدی چرا انگلیسی؟ نه منوچری بله اکای منوچر 5 میتاک اشتراک می اومدم برادر رو رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز کسی میزنه 1800 روبله و شد علیکم با سلام اکای منوچر خوش اومدی اکا جان میشه اکای منوچر نون خلوز میشود اکای ریال مادرید رقم 3 و 5 2400 روبل داری اکای جیمی جیمی رقم 4 6 7 1800 روبل داری اکای دیلوار رقم 1 2 0 0 برادر عزیز کسی میزنه برادر 1800 روبله و شاشیروی نر میریم رقم 1 رقم 1 10 تا رقم 2 رقم 2 22 تا رقم 3 رقم 3 30 تا رقم 4 رقم 4 11 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6
رقم 6 22 تا. رقم 7. رقم 7 10 تا برادر عزیز. جا رقم 3 برادر بسی اوش شوا. رقم 3 اکیشه. رقم 3 اکای ریال مادرید اوش شوا شرینار 1800 روبل دیگه داری. اکای ریال مادرید پافتو. برادرم می نویسیم رقم های پافتو. اکای دلوار اکای شریپوف اکای جیمی اکای جیمی رقم 467 بود چه 467. اکای دلوار می نویسیم رقم 1 2 تا پافتور شرینا. او اکای ریال مادرید 535. اکای جیمی رقم 467. اکای دلوار شرینار می نویسی رقمی چند اکای جیمی 467 پافتوران 467 پافتور. رقم 2 اکای منوچه شرینار اکای همی دلوار مناکر پاس نویسی رقم 2 میتیم تاکا. اکای دلوار شرینا رقم دا پافتور میدره یا پاس. اکا می نویسی اکای دلوار. اوکی تمام اکای منوچه. اکای دلوار شرینار می نویسی. اکای دلوار نویس شرینار. تش اکای منچر ده براو. اکای منچر یک دره هر شما گیری شرینار. اکای ابوبکر مونه کم نویسی. اکای منچر و خود دره یکم گرفته گیره. تمام. اکای منچر همی خود برادر توجیکستان بای مکدیو دوشنبه سیتیو. بله بله اپای فیروزه بله اپا جان بوزیار. اپای فیروزه ترینکای توجیکی های همه شما تمام برادر رو قاطرم میکشیم. اکای ابوبکر بچه ها چاول رقم خالی میشه شرینار. اپای فیروزه خوش آمده اپاشکا. اکای ابوبکر همه کسا خوش آمده شرینار. اکای منچر خود بود چی شرینار دبانی بودی یکی هم که نیست رفتی خود بود. اپای فیروزه بوزی ترینکای توجیکی یا قاطع 300 روبلای پول دامان همی باری اینی پوینا بین نمره کارتا نویسندگی اپاش کده همین نمره واتساپ دا 300 روبل می پارتوی دا واتساپ سکرین شات میکنی چک تا روی میکنی اپا جان تمام تو بای میشه اشتراکچی بوزی ترینکای میشه بودی اوگا پول یا تاگی ویدیو دا اپا جان نمره کارتا ذکری پید کرگی های خوشما موشی مهرمان. اپاشکا بلیت هم میگیریم ما اینجا خودم میگم که کی برید کی نبرید ما همش خودم میگم اپاشکا رقمت بلند اومد 1800 روبل ویگیرش میکنی ما اینجا خودم گاو میزنم کدام رقم برید اپاشکا. این همی های یا برا اپا تماشا کن میفهمی چقدر بازی اپاشکا. رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یا بر میخونم با دقت گوش میکنید. اکای ریال مادرید رقم 3 و 5 3600 روبل داری. اکای جیمی رقم 467
700 1800 بود 900 روبل مون. اکای جیمی رقم 4 6 7 900 روبل داری. اکای منوچه رقم 1 2 1500 روبل داری برادر عزیز. کسی میزنه 1800 روبل و شاشیرای نر میریم. رقم 1 رقم 1 11 تا. رقم 2 رقم 2 11 تا. رقم 3 رقم 3 هم 11 تا. رقم 4 رقم 4 10 تا. رقم 5 رقم 5 20 تا. رقم 6 رقم 6 10 تا. رقم 7 رقم 7 20 تا برادرها. رقم 7 20 تا. رقم 5 20 تا برادر عزیز. وارش دیگه 900 روبل کی میدره. رقم 5 ها وارش دیگه 20 کتی برادرها. واره 900 روبل کدوم میدره. مرحمت 900 روبل واره کی میدره برادرها. برادر عزیز اکای این نمره کیه؟ رقم 5 برادر عزیز می نویسیم. رقم 4 و 5 7 واره کرده 900 روبل کی میدروه. برادرم می نویسیم. اپاشکا میدروی واره 900 روبلش دیگه میدروی. اکای منوچر اکای منوچر اکای منوچر میدروی. اکای منوچر رقمی اکای ابوبکر یکم نویسون. برادر پافتور میشه. رقم 6 کی بود؟ اکای منوچر جمیه. اکای ابوبکر رقم 6 رقم 4 اکای منوچر. رقم 6 برادرم می نویسیم. رقم 1 2 3 کی میگیره برادر عزیز می نویسیم. برادر عزیز می نویسیم. رقم 1 2 3 کی میگیره. نه باشه کش برای اجداد نکردم. برادرایش که نمیدره دیگه. در 4 رقم کشون. تمام اکای جیمی میکشم میکشم شد. 4 5 6 7 بله. اکای ابوبکر سوم شما. اکای کیا؟ ابوبکر. هذول 900 روبل اکای جون. کیا؟ نمیدونم خیلی کیو شد. اکای ابوبکر میکاتشون. برادرها کسی میزنه. 4 رقمه. چند 2 4 5 4 5 6 7 4 5 6 7 4 5 6 7 4 5 6 7 برادر عزیز یه بار سو میکنیم. 1 2 3 4 5 6 7 8 9 تا اینم بالای 2 تا میسه برادر یه بار میخونم.
акай реал мадрид рақами 5 3600 рубл дорӣ. акай ҷими рақами 7 900 рубл дорӣ. акай абубакр рақами 6 900 рубл дорӣ. акай манучер рақами 4 600 рубл дорӣ. бародари азиз, каси мезанад 3000 рубле ош шава. шерои нар мерем рақами 4 ош шава. бале, каси мезана ош шава. рақами 4 11 та. рақами 5 10 та. рақами 6 33 та. рақами 7 11 та бародаро. рақами 7 айка. рақами 6 акай абубакр. акай абубакр ба рақами 6 бародар азиз 3000 рубле дорӣ ба 33. рақаморо менависем. акай реал мадрид павтор. якум пахтор ҳастам шо теша. 3 5 шаш акай манчер. ҷими рақами 4 менависем. шерои на рақаморо менависем. акай абубакр бинавис рақамта. бародаро рақами 1 2 7 холия хоҳишмандо марҳама. акай абубакр бинавис рақамта. шери на рақами 7 акай абубакр. دو акай ҷими бародаро рақами 1 аишка намегира. акай ҷими рақами дурам гириф. бародаро рақами 1 як кас дига гира бачао ча. рақами 1 боги мега акай абубакр. бародари азиз ҳама рақамҳо пулш картаро мекашем. бародари азиз каси мезана 1800 рубле ош шава. برادر عزیز رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یک بار میخونم با دقت گوش میکنیم. اکای ریال مادرید رقم 35 3000 روبل داری. اکای منوچه رقم 6 300 روبل داری. اکای جیمی رقم 42
акай Джими рақами 42 300 рубл дорӣ. акай Абубакр рақами 71 рақами 1 21 та. рақами 2 11 та. рақами 3 11 та. рақами 4 20 та. рақами 5 32 та. рақами 6 20 та. рақами 7 21 та бародаро. рақами 7 рақами 5 айкия. рақами 5 акай Реал Мадрид ба рақами 5 ба 32 шава 1800 рубле дига дори шеринам. бародаро менависем рақамҳои пафтор акай Реал Мадрид пафтор. пулшам навис шеф 1800 дору. акай Джими пафтор медра шеринам. акай Джими 2 4. бародаро рақами 6 акай. рақами 6 аки буд. акай мануче рақами 6 шуда медрои. 6 акай мануче ҳама пафтор акай. 35 бародаро тамом ҳама пафтор. акай Джими шерина 300 рубл парто. акай Джими парто там. рафтем 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. برادر عزیز یه بار کش میکنم تمام اکای جیمی برادر یه بار میخونم با دقت گوش میکنیم. سه صدر یکم برادر یه بار میخونم با دقت گوش میکنیم. اکای ریال مادرید رقم 35 4200 روبل داری. اکای منوچه رقم 600. اکای جیمی رقم 42300 روبل میپرتوه. اکای ابوبکر رقم 12 2700 روبل داری. شیرینر کسی میزنه 1800 روبل و شاشروی نر رفتیم. رقم 1 افیراتون پیش کنه برادرو. رقم 1 22 تا. رقم 2 10 تا. رقم 3 20 تا. رقم 4 11 تا. رقم 5 21 تا. رقم 6 11 تا. رقم 7 هم 21 تا برادر عزیز. رقم 1 اکه رقم 1 اکه ابوبکر رقم 1 با 22800 روبل دور شیرینر. من با پارت افتم کی با پارت کی
اکای منوچهر میگه من بو پات یک کاف اکای با هفت میگه بو پات میگم چک در واتساپ سر زدم اکا جان چک تا واسه پاتو من پاس اکای ریال مادرید من پاس گاب دست اکای ریال مادرید گاب نیست شرینا رقم یک کاف اکای ابو با اکای جیمی اکای منوچهر نویسه رقمتونو اکای جیمی اکای منوچهر نویسه برادرو رقمتونو من ریال مادرید پافتوره نه پاس میگم پاس اکای ابوبکر پافتور شوخه باره نه اکای شوخه خوش آمدی باره نیست اکا جان بازی ابیش نیست 300 روبل رفته است اگر خوی درو زنده باشی اکای پرویز همجا ده قشنگ شیرینا بوکی پافتوره که ابوبکر بوکی اکای منچر نه اکای منوچهر اکای جیمی شیروی نار مدره رقمتون ده پافتور برادرو که جیم دیجا سور 5 اکای وای منوچهر برادرم می نویسیم رقم های خولی هستن می نویسیم برادر عزیز اکای جیمی رقم دا پافتور مدره شرینا اکای جیمی ریال مادرید پاس کار چهار اکای جیمی برادر عزیز می نویسیم رقم 2 3 6 خولی های برادر خواه با یه بار دیگه 500 روبل بسارتیم اگر خواه جلانی تون باشه این اکای شوخ همونم اومد اکای شوخ همجایی جلانی تون باشه یه بار دیگه سارتیم اگر نگوه با هم 300 ما میریم برادرم تمام اکای جیمی بعد هم بازی با 500 سر میتیم شیرینا جیم هم دستش کاملا تو خورد نکنیم 500 نام تو خورده که بود 300 سردم بکنم اکای شوخه هستی همی جوده شیرینار اکای شوخه اکای شوخه بتیم واره نیست بخم رفت بخم واره کرد ولی بیاریم شو بونگی میبینیم با مروش روشت خمت نمیشه نگیم شکی برادرو رقم 2 3 6 موندگه میدرویم میگریم 10 نفریم دیفیر برادرو برادر عزیز می نویسیم 2 3 6 خوله اگر قدم جلن داره مرامت داره برادرو که نه اومده همه کسا خوش اومده شیروی نه لایکو هم میزنیم میدرویم رقم 2 3 6 موندگی های
یه بار بچه اومدن شیف یه بچه اومدن که من چرا؟ یه بار بچه اومدن تاکسی خدی باید کنم کنی؟ نه اوست ممکن در روز نگه یخ کردم گیز پرینتر یخ بویم برادرم بنویسیم رقم 2 3 6 خولیه خوشمند و محرمه ژلن داشته باشه دروه برادر خوی همین مقصد 500 روبلک نمیم یا گره برادر من دیگه رقمی دیگه شم گره 500 روبلک توتی اکای جیمی مون مگا بدی مگا 500 پس نداره برادر خوی من همیشه 500 روبلک توتی دو رقمی ها سه رقمی ها گره مقصد دیگه گریشتون برای خودتون کلان میشه بچه بچه برادر رقم 2 3 6 کی میگیره رقم 2 3 6 خوله خوشمند و مرحمه تمام اکا ابوبکر بعد این همی دست 500ش تومتیم برادر عزیز برادر دست سه رقم کشم یا 500 همین 500 کشیم برادر اکای جیمی اکای منوچر اکای وای اکای ریال مادرید پاسکار اکای منوچر اکای جیمی اکای ابوبکر خواه همین بازی 500 روبل ساعتیم یا قرطگه دیگه گیره در 6 7 رقم کشیم در 6 برادر روزی همین بازی در 500 روبل توتیم شد برادر ویگرش کلان میشه اوجه بریم رفتگه برادر پلی کروبلی هم میگرید توشتی سر کار کی توشتی میگه بعدی این بازی میگه که جیمی تمام برادر عزیز دمی سه رقم نباشه میکشیم شروع هر کسی میزنه هوای توزه خودش حق نمیگیریم برادر چند رقمه 4 رقم برادر حق نمیگیریم کسی میزنه واشه بعدی 500 روبل تو میتیم میشه و نویسید برادرم می نویسیم پانصد روبل توتیم شاکا جون تمام برادر رو در 4 رقم میکشه موزی 1 4 5 7 میشه 1 2 چه 1 2 2 کی پس کرد دیگه نمیسون دیگه رقم 5 ابوبکر رقم 2 بود پس کرد میبینیم چه کنی توجه اکای ریال مادرید هم خوب خوب اکای ابوبکر رقم 1 7 اکای 1 7 اکای منوچه رقم 5 بابا چی میگه اکای جیمی رقم 4 اکای جیمی رقم 4 اکای منوچه رقم 5 چند 1 7 4 1 7 4 تموم بابا چی میگه اک برادر اکای جیمی اکای ابوبکر چی میگه کشم هم 4 رقم را 300 روبلی هزار 200 روبل کسی میزنه باشه چند سال 1200 حق نمیگیریم من خیلی 1200 خب تمام برادر 300 روبلی 1 4 5 7 1 4 5 برادر ای بازی 300 روبل حق نمیگیریم برادر ایش حق نمیگیریم
برادران رفتیم. رقم 1 4 5 7 1 4 5 7 1 4 5 7 1 4 5 7 6 7 8 9 تا قطعه اینجا میسه بر میخونم با دقت گوش میکنیم. اکای ابوبکر رقم 17 3900 روبل داری. اکای منوچه رقم 5 900 روبل داری. اکای جیمی رقم 4 00 برادر عزیز کسی میزنه 1200 روبله اوش شوا شیروی نه. کسی میزنه 1200 روبله اوش شوا. رفتیم رقم 1 رقم 1 21 تا. رقم 4 رقم 4 20 تا. رقم 5 رقم 5 22 تا. رقم 7 رقم 7 20 تا برادر عزیز. رقم 5 اکیه. رقم 5 اکای منوچه روش چه شری نر 1200 روبل دیگه داری و رقم 5 با 22. برادر عزیز می نویسیم رقمات می نویسیم. والیو چوکر اومده اینا فرم ادو جبا تمام اینا فرم والیو. بله بازی 500 روبله سر میتیم اکا جون. بازی 500 روبله. این اکای منوچر این اکای جیمی اکای ابوبکر میگه 500 روبله اگر ژله این داشته باشه من بازی 500 روبله سر میتیم. یک کاف اکای ابوبکر. اکای جیمی می نویسیم. اکای منوچر می نویسیم برادرو. اکای شوخ همجا باشه اکای شوخ. اکای منوچر اکای جیمی می نویسیم. اکای جیمی اکای منوچر می نویسیم برادر عزیز. اکای سفر خوش آمدی علیکم با سلام برادر عزیز. بازی 500 روبله سر دادگیم. ترینکای توجیکه برادر عزیز. یا رقمش 500 روبله ویگرش 3000 روبله برادر عزیز. برادرای عزیز می نویسیم رقمای خولی هستن. اکای بوس
رقم 3 500 روبله اکای بوس. باس بگی گفته اکای باس گرفت سرا که باس هم کشی آمده شیرینه اکای شرالی اکای شرالی رقم 2 و 4 شدادی اومد شش اکای سفر اکای زنده باشی اکای شرالی. خوش آمدی برادر عزیز، خوش آمدی. برادر اومد میگم شما دیشتر نه شما خانم نسان کی باشه ماشه بایسته سومای دامگی شرالی برنامه حسن کشوم پارتی شیروی نه محمد شاه اومد اکای باشم شیر نه با کدام نامه بیاد شما اکای شیرالی 2000 اومد 2000 اومد چند اومد؟ تمام اکای شیرالی 2000 اومد اکای باش 500 بود اومد اکای محمد شاه اکای سفر برای محمد شاه 500 بود دیگه اومد اکای سفر بنام چند اومده؟ سفر اکای باشم 500 اکای سفرم 500 اکای شیرالی 2000 اکای شرالی 2000 هم تموم. اکای که 2000 اومد اکای شرالی ها تمام. اکای سفر ها اکای بوس 500 روبلی تمام. برادرو میریم یا اومده تو تمام اکای چند کجا میکشم خطر برادران میریم کدام میزنه 3000 روبله و شاشروی نه 3000 روبله. میریم برادر عزیز رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. برادر عزیز یه بار میخونم پوله میخونم گوش کنیم. اکای ابوبکر رقم 1 و 7 2900 روبل داری. اکای شیرالی رقم 2 و 5 1000 روبل داری. اکای منوچه رقم 5 1600 روبل داری. اکای سفر رقم 600 اکای بوس رقم 300 اکای شیرالی رقم 2 و 4
1000 روبل داری. اکای منوچهر رقم 5600 روبل داری. اکای سفر رقم 600. اکای بوس رقم 300 برادر عزیز. کسی میزنه 3000 روبل و شو رفتیم برادر. ایفیری پیش میکنیم. رقم 1 10 تا. رقم 2 22 تا. رقم 3 21 تا. رقم 4 20 تا. رقم 5 20 تا. رقم 5 رقم 6 21 تا. رقم 7 3 کرول برادرها. ترینکه شد. رقم 7 3 کرول. رقم فکر رقم 1 ابوبکر. اکای ابوبکر رقم 7 که 3 کرول شد. شو شیرینر 3000 روبل داری. برادر عزیز می نویسیم رقم های پفتور. اکای بوس پفتور رقم چند بود؟ شیف. اوکی تمام. اکای بوس رقمی 3. رقم 1 هاف. اکای ابوبکر رقم اکای شرافو رقم چند بود؟ اکای شرافو. اکای شرافو دیدم. شرافو منوچهر شرافو نیست. همیشه شرافو بود. اکای کیرافوس اکای منوچهر بردار اگر پفتور بودن پفتور ته. نه شیف. اکای شیرالی و اکای شیرالی گفت. اکای شیرالی پفتور چنده؟ 2 4. اکای شیرالی 5 6 کی بود؟ 5 6 اکای منوچهر اکای سفر. اکای منوچهر پفتور شیر نه. اکای منوچهر اکای سفر پس نویسون. سواد داری شیرو. اکای شیرالی شیر نه. شیرالی نویسوندگی همجا. شیرالی شیرو. برادرم می نویسیم. رقم 5 6 کی میگیره؟ اکای منوچهر میگیری رقم تا پفتور. می نویسیم برادر عزیز. رقم 5 6 کی میگیره؟ اکای منوچهر رقم دا میدروی پفتور. اکای منوچهر میدروی رقم دا. اکای منوچهر میدروی رقم دا پفتور. برادر رقم 5 6 کی میگیره؟ اکای منوچهر هم بخیارم رفت همتا. می نویسیم برادر عزیز. رقم های پفتور هم می نویسیم. اکای منوچهر من پس کش کی؟ اکای منوچهر من پس میگم. برادر رقم 6 5 ایش که نمیگیره. برادر کش تمام اکم میکشم. ده 5 رقم میکشم برادر. ویگرش چند میشه؟ ویگرش 2000 روبل برادر عزیز. میریم 1 2 3 4 7 نویسندگی شد. 1 2 3 4 7. تمام اکا سوم گذاشت. آمد اکای با سوم از سوم. اکای با سوم دومد. زنده باشی اکا جون. رفتی. رقم چند شیخ؟ رقم 1 2 3 4 7. 1 2 3 4 7. 1 2 3 4
7. 1 2 3 4 7. برادر عزیز 1 2 3 4 5 6 تا این اینجا میسته. بالانس هست. اکای منچر چانسون داره. 1600 روبل. هست اکای منچر داری 1600. نه بار میخونیم برادر رو بودی خواهش میکنیم. داری اکای منچر 1600. اکای ابوبکر رقم 1 و 7 4900 روبل داری. اکای شیرالی رقم 2400. اکای بوس رقم 300 برادر عزیز. کسی میزنه 2000 روبل و شاشه روی نه. رفتیم رقم 1 افیروی پیش میکنیم. رقم 1 12 تا. رقم 2 21 تا. رقم 3 10 تا. رقم 4 20 تا. رقم 5 20 تا برادر عزیز. رقم 5 20 تا برادر اینجا. رقم 2 با 21 گوش شوا شیر اینا رو پلیک ایوای که رقم 2 رقم 2 اکای شیرالی. اکای شیرالی شیر اینا 2000 روبل دیگه داری. رفتیم برادر رو پفتور می نیسیم. پفتور اکای شیرالی چند شد؟ رقم 24 7 اکای ابوبکر. اکای ابوبکر رقم 7 خولی. با کی بود؟ اکای بوس میگیری رقم اکای بوس. ابوبکر رقم 7 بو کیه؟ تمام چه نگیری؟ من پس گفت 1600 که دارم پگاه میدونم. برادرایش کنه سای دیگه. برادرها اگر نخواه همین دستکشم با 300 روبل توتی مکو. اگر جیلن تو موشه با 300 روبل توتی. دو گیره میگه؟ چنده کشید؟ 24 هوای. اکای شیرالی 24 اخته و شیری نه. 4 پاس کنم. رقم 7 اکای کده ابوبکر دمون. اکای شیرالی 4 پاس کنم کی؟ پاس اکای پس برادرها لوچی به 300 روبل سارتی من برادرها هم کسا بازی کنم. تمام برادرها بازی 300 روبل سارتی اکای ابوبکر رقم 7 300 روبل. اکای شیرالی رقم 2 تمام اکای شیرالی رقم 2 اینو بکن 2 3 4 اکای شیرالی 2 3 4 و 6 و 7 اکای ابوبکر. اکای منوچهر شیرینار مدروی رقم 1 و 5 مدروی اکای منوچهر. اکای ابوبکر رقم 7 خولیه. کی؟ اکای ابوبکر 6 گرفت 7 پاس کرد. 6 7 اکای منوچهر مدروی رقم 1 و 5 اکای منوچهر نمورش داری؟ اما خواهم ایفرش کفا یک دوکتی چه؟ اکای منوچهر مدروی رقم 1 و 5 300 روبل سرداگیم بود 500 روبل گفتیم رفت.
اکای منچر بازی 300 روبله سر بدیم برادر. جلانی باشه مرحمت بدرو وایده. خطا بگیر. میشه چون نمیشه اکای شیرالی؟ دو پاس میگه 3 و 4 گیر. میشه و اکاد میشه و یکم پاس نکن. یکا یکی چیه؟ نمیدونی رقمی ها 3 و 4 گیر میگه. 3 و 4 درا پاس نه. چه کنی چیزی کنی؟ برادرای عزیز چرا اینا؟ تمام اکای شیرالی. برادرای عزیز اکای شیرالی اکای ابوبکر برادرای عزیز مقصد هیچ کوای نکرده است. اگر خود همین دو رقم تون در 4 رقم میکشیم حق نمیگیریم برادرو. کسی میزنه واش شوه نصیب سحری به ساعت 11 مسکو با ایتیرا سر میتیم برادرو. چی میگه شما؟ برای که اکای من چیرمون هم نرسوندیم او هم میگه برادر سحری برای که سحر کار میره میگه دیر شد خوب میکنه وای در تاجیکستان های تمام برادر اکای شیرالی خدا چی میگی بچه اوچه؟ میشه میگه تمام برای جون رقم 3 4 6 7 برادر رو میکشیم. میشه و کنیشه میشه اکای جون. میشه سخت میشه. 3 4 و این یکی کیلو وای کردم ها. شیرالی یک دو 3 رقم یا رقمش پاس کرد بود. 1400 دیگه دوره 100 کرده 1400 خمیر کنیم شما 1400 دیگه 3 4 6 7 3 4 6 7 3 4 6 7 3 4 6 7 1 2 3 4 5 6 7 8 9 قرطه بارداران اینجا میسته کسی میزنه شیرون نر همه 1200 روبل بچه و چه دوشی هوش باشه باردارو رفتیم اکا شیرانی رقم 3 و 4 1400 روبل دوره اکای ابوبکر رقم 7 6 4300 دوره برادرای عزیز کسی میزنه شیروی نر اوشه بچه و چه 1200 روبل رفتیم رقم 3 21 تا رقم 4 21 تا رقم 6 11 رقم 7 20 اکای ابوبکر بچه و چه اگر جلند باشه مرحمت 600 روبل برادر وارد بدرو رقمای اکای شیرالی هر دش 21 وارد کرده 3 و 4 وارد اگر گوییم بدرو مرحمت بدرو ندروی پسما دمو اکمون بتیم مدروم تمام رقم تا بنویس چرنر کدامش نمیدروی رقمی 7 گب نیست برای جون رقمی 7 نباشم رقمی 7 گب نیست 3 4 7 1500 روبل برادرو بگیریش میمونم راضیه تمام گب نیست اکای شیرالی جون گب نیست برای جون زنده باشه پلان گب نیست سه چهار هفت 3 4 7 3 4 7 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 قرطه
اینجا میستا. اکای شیرالی رقم 3 و 4 1400 روبل داری. اکای ابوبکر رقم 7 3 و 700 داری. برادرای عزیز کسی میزنه شیروی نه 1500 روبل برادرها آش باشه بچه ها. رفتیم رقم 3 11 رقم 4 11 رقم 7 رقم 17 تا. برادرای عزیز رقمی 3 با خاطر رقم 4 11 تگی ده واره کرد با مدرو یک بکن. رقم 3 و 4 با 11 تگی ده واره برادر. خوش من باشه 700 روبلی مرحمت بدرو. 700 روبلی 700 روبلی کدام رقم ده مدرو یکی رقمی 7 بدرو ما گب نیست برا جون. دو هزار چند میشه اپشی اکا جون برادر نیست. اکی دلیل جون بچه ها چه رقم 1 نیست. رقم 1 نیست برادر. این همین 3 رقم هستش. دویم برای 3 4 7 3 4 7 3 4 7 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 خاطر برادران اینجا میسته. کسی میزنه 1800 روبل بچه ها چه باشه باشه. 1000 چند سومان 2100 میشه بچه ها چه 1800 روبل کسی میزنه باشه باشه. توغریه برادرو رفتیم میخونیم برادر با همه بیا خونیم. اکای شیرالی رقمی 3 و 4 1400 داره. اکای ابوبکر رقمی 7 3000 داره. برادرای عزیز کسی میزنه شیروی نر آش باشه. رفتیم رقمی 3 11 رقمی 4 22 رقمی 7 رقمی 7 11 رقمی 4 با 22 بچه ها چه آش شوات شیر نر 1800 روبل داری. آش شوات رقم 4 اکا شیرالی اکا شیرالی آش شوات برا جون. بله آش شوات برا برادرای عزیز چی گفتنیم شیروی نر 10 نفریم. اگر گویی که بازی میکنیم مرحمت بازی قرطه را کشیم. اگر گویی که نه مقصد ایش که جلن نداشته باشه مرحمت. اکای شیرالی 3 و 4 پفتار میگه. رقم 1 اکای دلیر جون با یکان خوشمند دیگه هسته برادرو. اگر نویسه مقصد بازی کنه مرحمت قرطهاتون مقصد رقماتون بنویسه. رقمی 7 اکای دلیر جون. رقمی 2 5 6 رقم درو اکای ابوبکر مرحمت. اگر بدروی مرحمت اکای جون. برادر رو 10 12 نفریم شیروی نر جلن تون باشه مرحمت نویسه. اکای دلیل جون سون تا پارتو شیر نه رقمی 1 و 7 اکای دلیل جون.
شیرالی رقم 3 و 4. رقم 2 5 6 را برادرای یگان خوشمن است. 2 5 6 خولی است. اگه جیمی بچه ها چه خوش آمدی شیرنر 300 روبل رفته سای 300 روبل رقم 2 5 6 خولی است. اگه جیمی بچه ها چه 5 اگه جیمی رقم 5 رقم 2 و 6 را کی میدرو 2 و 6 موندگی است. رقم 2 و 6 برادرای عزیز کشم در 5 نفر کشم خرطره 2 و 6 اکای ریال مادرید خوش آمدی برادر بار دیگر کسیم ندارم اکای ریال مادرید بچه ها چسم تا پرتو اکای کش تمام میپرتیم میگه کشیدن گیر میگه میپرتیم تمام براجون همی سوخن لاخی سوخن کنی براتو اکای دلیر بچه ها چه پرتو سم تا شیرینر اکای ریال مادرید ده 600 اما برادر با کی مونده تمام برادر قرطه را میکشیم اکای جیمی اولی میپرته رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای دلیل رقم 1700 اکای شیرالی رقم 3 و 4 2600 دوری اکای جیمی رقم 5 300 روبل میپرتوی اکای ریال مادرید رقم 2 و 6 600 روبل داری برادرای از کسی میزنه شیروی نر آشته باشه 1800 روبل رفتیم رقم 1 20 رقم 2 22 تا رقم 3 20 تا رقم 4 رقم 4 12 رقم 5 10 رقم 6 20 رقم 7 رقم 7 برادران 10 رقم 2 برادران با 22 بچه و چه شوته 1800 روبل داری که ریال مادرید با رقم 2 شوته برا همون نمره کارت پاس میشه کارش دام کارت پایواز میشه 7 ریال مادرید تمام عادل نه ساکر روی کمی
وایساد اکای ریال مادرید زد رقمی 2 اکای ریال مادرید می نویسیم شیرو نه رقم رو می نویسیم اکای شیرالی بچه ها چه می نویسی اکای جیمی جیمی زینه باشی اکای پرویز اکای پرویزم زینه باشی دودرکم شیرالی پفتور 3 و 4 اکای دلر اکای جیمی جیمی نویسه اکای جیمی جیمی بچه ها چند رقم دوش اکای جیمی جیمی رقمش چند بود پفتور تیم شد رقم 5 بوده جیمی جیمی اکای دلر رقم 1 و 7 میگیری شیری نه اکای دلر بنویس همه پفتوره یا غیر اکای دلر اکای دلر بچه ها چه رقم 1 و 7 میگیری شیری نه یا نمیگیری برادر رقم 1 و 7 کسی خوشمنده مرحمت بگیره رقم 1 و 7 خولیه رقم 1 و 7 کسی میگیره مرحمت چک روی که باید شد یا چک ده واسه رقم 7 مکای جیمی جیمی رقم 1 من برادرای عزیز رقم 1 رقم 1 برادرها کی میگیره رقم 1 خولیه برادرها 6 رقم دکشون شروع نه 6 رقم دکشون اکای جیمی جیمی 300 دیگه میپارتوی 6 رقم دکشون شروع نه کاش تمام گاب نیست یک بگی بودی شو یک اکای کی دیگه بگی ریال ده ریال ده اکای جیمی یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت میخونیم رقمی اکای جیمی رقم 57 00 اکای ریال رقمی 261 1500 دوری اکای شیرالی رقمی 34 2000 دوری برادرای عزیز کسی میزنه شیرای نر اوش و شاید دوشی بچه 4800 رو رفتیم اکای جاخه سلام علیکم و علیکت با سلام براتی نرم خوش آمدی رفتیم رقم 1 10 تا رقم 2 20 تا رقم 3 22 تا رقم 4 22 تا رقم 5 10 تا رقم 6 12 تا رقم 7 رقم 7 30 تا رقم 7 کیه؟
акай ҷимиҷими ош шавата бираҷон ба сиҳ бародар ош шавата 1800 дори ош шава акай ҷимиҷими сумуш омодаги сесад шуд рафтам мегирем ҳафтор акай реал қати акай шералӣ акай ҷимиҷими бинавис акай киям рақами якам акай реал рақами якам гитагай ҳафтор ҳама аз ма рақамо шуд ҳафтор рақами яка бародаро ки мегира рақами яка акай реал да нанависе рақами як паст мега акай ҷимиҷими рақами яка мегири шерна бародаро ягон кас хоҳишманд боша рақами як да марҳамат рақами 5 рақами 5 акаҷон рақами 5 зайн тай рақами яка мегири акай ҷоха рақами яка мегири шерна рақами яка акай саидов рақами яка мегири бародар бинавис рақами яка гири марҳамат бародаро ҳамаи эфири акаирс бози дигарида 5 мегирам мешава чанд сума акаҷон акай ис браҷон 300 рубля шери нар 300 рубл акай ҷоха рақами 5 то пас накунаву одам худат гирифтан наметуни шернар тоҷики қати бачаи оча 50 сомонӣ мешавад да ватсаби мо инами номеро да ватсабай да таи видеоам номеро ҳаст менависи картаи душанбеситра мепартон та шери нар 50 сомонӣ мешавад мегири рақами яка акаҷон тоҷики қади 50 сомонӣ бародари азиз 50 сомонӣ бародар да ватсап ма бинавис ин ҳамин номеро да ватсапай бачаюча ин ҳамин номеро да ватсапай бинавис картаи душанбеситра мепартонта бародар номероша мепартонта да ҳавай мепартоӣ тамом бародар да 6 рақам мекашем рафтем бародарои азиз да 6 рақам мекашем 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 мехунем касе мезана бародаро шава акай шерали рақами 34 1400 дори акай реал мадрид рақами 26 900 рубл дори акай ҷимиҷими рақами 57 900 рубл дори бародарои азиз касе мезана шерои нар оша 1500 рубл рафтем рақами 2 10 та рақами 3 21 та рақами 4 20 та рақами 5 21 та рақами 6 10 та рақами 7 рақами 7 22 та акай ҷимиҷими акай ҷимиҷими ош шавата браҷон ба 22 1500 рубли дига дори ош шавад 6 рақам буд ҳафтор акай реал мадрид
اکای شیرالی می نویسیم بچه ها چه اکای شیرالی 70 برادرو همین 6 رقم دا کشیدن گیرم برادرو یک ها گویه یا نگویه برادرو دا همین 6 رقم کشیدن گیرم ها تمام برادر همه دا همه رقم از پفتو رقم یک نیست میدونیم ای پولی واکه ابوبکر پفتی تمام هفته باشی خزان شراوه دو سه چهار پنج شش هفت دو سه چهار پنج شش هفت دو سه چهار پنج شش هفت یک دو سه خطا میخونیم اکای ریال مادرید رقمی 26 300 روبل داره اکای شیرالی رقمی 3 و 4 800 روبل داره اکای جیمی رقم 57 1800 روبل داره برادرای از کسی میزنه شیروی نر اوشه بچه اوچه رفتیم رقمی 2 اکای رقمی 2 21 رقمی 3 رقمی 3 20 رقمی 4 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 21 رقمی 6 رقمی 6 22 رقمی 7 رقمی 7 10 برادرای عزیز رقمی 6 و 22 بچه اوچه آش شوته 1500 روبل دیگه داری آش شوته رقمی 6 1500 دیگه داره پفتور اکای ریال مادرید اکای شیرالی پفتور جیمی پفتور رقم یک اکای دلیل رقم یک گریف اکای دلیل دقیقا اکای اسکر خوش اومدی براد اکای ایس بچه اوچا خارطه را کشیدگی بیدم براد جان بخت نویسوندی برادری عزیز رقم یک اکای دلیل سمیم آمودگی اکای دلیل جان سوم تا پرتو شیرین نر برات هگو پارتو کیا اکای ایستای و اکای بیش پارتو شد دو پارتو تمام برادر خارطه را میکشم اکای دلیل رسوم شما 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای ریال رقم 26 1200 روبل داری اکای جیمی رقم 57 1200 روبل داری اکای شیرالی رقم 3 و 4 200 روبل داری اکای دلیل رقم 100 برادرای از کسی میزنن 1800 روبلی کرد آشه بچه رفتیم رقم 1 20 رقم 2 22 تا رقم 3 21 تا رقم 4 20 تا رقم 5 10 تا رقم 6 رقم 6 23 تا رقم 7 20 تا برادر رقم 6 و 23 و شاته بچه اوچه 1800 روبل داری
اکای ریال اکای ریال و شات ابر دیگه شلپان ماما بینشان استرات ماما اکای ریال پافتور اکای دلر بچه اوچا میگیری رقمه یا نگیری اکای کی دمتیم اکای ایس دمتیم اکای ایس دمتیم براجون اکای اسکال جون بچه اوچا همه پافتور رفته سشیری نر اکای ایست رقم یک اکای شیرایی بچه اوچا 400 روبلی دیگه پارتو شیری نر 400 روبلی دیگه پارتو براتون چه؟ میپرتم آجی تمام براجون قبوله اکای شیرالین قبوله براتون رقم یک اکای ایست گریف دشانبه سیتی اکای ایست رقم یک های بچه اوچه رقم دو زینی تشیر نار رفتیم برادرون میکشیم قرطه را میکشیم بچه اوچه نبردیم شاید بریم شا رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم برادر رو میخونیم اکای ریال مادرید رقم 26 2014 داری اکای جیمی رقم 57 600 روبل داری اکای شیرالی رقم 3400 اکای ایست رقم 100 اکای ایست گوش که دا بچه اوچا دبری بولو برادر اکای ایست برادر رقم دو را هیچ کده تو نمیتی براجون رقم دو را اون مردک پفتور رفته سای برادر عزیزم رقم یک دا این همجا نویسوندی که رقم یک ایما اکای نه یک بگی گفتی برادر رقم یک دودم تا شیر نر مقصد اگر گویی که نمیگیرم هیچ گاب نیست رقم یک هوی نمیکنم برادر رقم یک برادر یو قرطه را اثر نو میکشم تمام اکای ریال دا بنویس تمام اکای ایست برادر در دست ما 45 سامان تاجیکی داری برادر حالی با کارت دوشنبه سیتی ابرادم پریواد نکنیم رفتیم رقم یک بیا بخونیم خوندیم آنها های بولگا میخونیم اکای ریال رقم 261 2100 روبل داری اکای جیمی رقم 57 600 روبل داری اکای شیرالی رقم 3400 برادر از کسی میزنه شیرای نر اوشوا 1800 روبل رفتیم رقم یک رقم 31 تا رقم دو رقم 10 رقم 3 رقم 12 رقم 4
رقم 4 21. رقم 5. رقم 5 20. رقم 6. رقم 6 11. رقم 7. رقم 7 10. برادری عزیز رقم 1 اکای ریال با 31 بچه و چه شوتا 1800 روبل داری اکای ایست رقم 1 کدموند شیرینار آش شو اکای ریال دا رقم 11 31 قدی زد آش شو شد رقم 4 اکای اسکار دا بنویس رقم 1 هم بگی گفته بته اکای ریال برادر همه اکای ایست دا بنویس برادر عزیز کی باشی گفته سه او رقم ایما بود گفته بنویس شا اکای ریال میگه ته بود ایست میگه رقم تمام اکای ایست دا برادر اکای ریال دا اکای ایشه تمام اکای ایست میگیری رقم 1 کرد رقم 1 میگیری براد اکای ایست رقم 3 اکای ریال گرفت 2 3 6 اکای ریال اما اکای ایست دا بنویس میگیره نمیگیره رقم 1 نشونه گاب نیست تمام براد جون زنده باشی اکای اسکر بچه او چه سمتا پارتو شیرینار سمتا پارتو بی اکای ایست اگر برادر همونجا اتکاز نمیکردی ولی 1800 روبل داشتی نمیگیرم گفتی اکای ریال گریف شد جواج کیری کیا رقمی چورا 2 6 2 6 و 3 همش اکای ریال گریف 2 3 6 هم تمام رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اما صدا برات تمام راجون زنده باشی هو یک خودت میخونیم اکی ریال مادرید رقم 2 3 6 3000 دوری اکی ایست اکی اسکر رقمی 400 اکی ایست رقمی 100 اکی جیمی رقم 5700 برادرای از کسی میزنه شروع نر 1800 آش باشه رفتیم رقم 1 21 تا رقم 2 20 تا رقم 3 20 تا رقم 4 11 رقم 5 10 رقم 6 22 رقم 7 11 رقم 6 برادر با 22 آش باشه بچه و 4800 دیگه دوره آش شوا می نویسیم هفتو رکای ریال 2 3 6 اکای ریال زد بر رقم 6 2 3 6 اکای ریال هفتو
منبه ریال 57 جیمی. رقم 1-4 کی میگیره؟ 1-4. رقم 1-4 خالیه. 1-4 دا برادرو یکم خوشمن هسته. مرحمت اکای است 4 اکای جاخه اکای جاخه خوش آمدی برای جان. رقم 4 رقم 1 کی میگیره؟ رقم 1 اکای جاخه رقم 1 هم نمیگیری. گیر تمام. رقم 1-4 اکای جاخه برای جان در واتساپ نویس. از ما کاتا دیشان استره رویش کن. اما پافتوره بزد رقم 1 چی؟ ایوه در وسط نمیسونه که ایستایی که من از کرو میدونم اکای جیم پول پارتو اکای جاخ پول پارتو اکا جان دویم بار برادر گفتی بگیر شعری نه تمام برادر اوجه رقم رفت. اگر رقم گرفتنی باشی مرحمت سمت پارتو رقم تیمتا. اکای ریال برادر یا اکای ایست مونی حدیثه بوده شعری نه بود اوای نه زندگی من اکای کی جان بچه و چه اکای جا برادر نویس رسک دواتسه برادر. اکای جیمی 100% اکای جا خواهم پارتی آلیو گوش کیسان آخ اکا رقم 1 اکای ریال بگریف کاشکا گفت کو رقم 1 ما ریال مینوس کردیم. دیون بار گفتی با گیر گفتی خیر رقم 1 دیون بار دادم تبا. آخی اکا یکم بار اکای ریال گرفت دویم بار خودت گرفتی. اکای ریال داو رقم گفتی که رقم 2 را میگیرم گفته ایستادی. اکای ایفی رو خفای بردا چیکو کنم تا رقم 2 را میگیرم تا ایستادی. ریال گاش گفت که بچه رقم 2 ایمای که با نه 2 نویسوندی کرد گفت که دامت اکا رقم 1 رقم 1 ریال گرفت زد گاش کرد رقم بای کرد گفتم اکا رقم 1 میگیری اکا ایست گفتی خیلی تی کرد این کرد دادم تا نزد خیلی چیکو کنم با ما. خیلی رقم 1 میگیری بو ای برادر جون گوش کده شیرینار غم نتی بچه اوچا یکم گپ داشته باشی لبای بریم برادر گم ندم چوکه سی بچه اوچا اینجا جوی ازدواج سه نیست ما یکم بور نیست ما 45 متر ناو نایدم برادر جون ما یکم بور نیست اینجا بازی کردی سام او ای خود ای گفتم تکو با رقم دیوم دفوش ای برادر ای لوچکو برادر دیگه رقم نگیره ما بچه اوچا ای پس کورچا غم نتی مرا بیادم سریع فشی گوش کمایه تمام اکای جاخ همه بنمودی تمام اکای جیمی الرش میکنیم شیرینا.
Tamam aka. Tamam برادر از خاطرم میکشی. یه صدا اکای ریال اما صدا. اکای جوخا یک چورا یا چوری خوله شیری نار. اکای جوخا رقم چوری خوله گرفت یا یک چورا. یک چور ای تو. بله یک چورا اکای جوخا نویسوندگیم یک چورا. اکای جوخا منای نمیوازی سومشا میبینیم. خاطرم وای میکنیم برادر عزیز. برادر عزیز رفتیم. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز بود چی؟ همه مکای جوخا. تمام اکای جا خستم و دومده شیرینه خاطرم میکشیم. یا بار میخونم اول. اکای جیمی سوم پارتو اکای جیمی شیرینه. اکای جیمی. اکای جیمی هستی همیشه داکا. پارتوفتگی یک اسم تا. تمام اکای جیمی میکشم شیرینه رفتیم. ها بار میخونم اکای ریال مادرید رقم 236 3900 روبل داری. اکای جیمی رقم 50 600 روبل میپارتوی. اکای جوخا رقم 1600 این برادر عزیز. کسی میزنه 1800 روبله و شاشیروی نه رفتیم. رقم 1 رقم 1 10 تا. رقم 2 رقم 2 22 تا. رقم 3 رقم 3 20 تا. رقم 4 رقم 4 22 تا. رقم 5 رقم 5 11. رقم 6 رقم 6 20. رقم 7 21 تا برادر. جا رقم 2 با 22. رقم 4 با 22 برادر و وارش دیگه 900 روبلی کی میداره؟ اکای جوخا چوکر است یادم یک میگی یادم 4 میگی. هر دوشه در خود نویسوندگیم اکای جوخا.
اکای جاخا هم نویسند که رقم 4 رقم 1 با منویسی رقم 4 دیدی که واره شد با 4 میگی برادر ها از سر کشم خارتر ها اکای ریال اکای جیمی اکای ریال اکای جیمی از سر کشم اکای جیمی اکای جا خانه که امتیا مرده گوری با 10 لوز گام زده همچه نویسند که 4 خولی با دیدی که 4 واره شد با میگی 4 ایمه 1 پاستا ایخه نمیشه کو برادر ها از سر میکشم قارتر کدوی میزنه از سر میکشم برادر عزیز برادر ها از سر قارتر نوشان میکشیم یک اکای ریال ماده گیر تمام اکای ریال یک اختار تمام برادر از سر میکشم اکای جا دیگه کارت نک شیری نری کار ایروی مردکی نیست دادم این رقم هم میخفی ادم مو رقم هم میخفی 4 خولی می نویسی با ها 4 میگی برادر ها رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یک بار میخون بله اکای ریال گاب 300 روبلای نگیم نمیشه اکای جاخر نمیشه ایسر نو میکشم بچه تو نویسوندی توجیکی کتی که 4 خولی دیدستی 4 خولی نویسوندی بعدی که دیدی که رقم 4 وارد شد سرازا نویسوندی که 1 پاستا این خنه که اکا در اونجا دیگه که خیلی ما آدم خوبیم با میگیم خیلی برادر ها بار میخونم با دقت گوش میکنیم اکای ریال رقم اکای جوخ رقم چند سمون دیگه اکای جوخ را بخوام چند سم پفتو میگه چند سمون دیگه من نو تمام میبینم شغلی اکای جوخ اومدگی نیست اکای جوخ هستون تا پارتو شیر نه چه کده واساب رو اکای جوخا اوایت چه کده واتساپ پارتو پل دگون جنوم ده چه کده واتساپ پارتگی میگه با کدام نامد اکای جاخا بنامی شوب خون برد جون اکای جاخا بنامی کرای کرگی پلا اکای جاخا بنامی کرای کرگی سومتا جاخا بچه بنامی کرای کرگی پلتا تو در شام سیت داور روی کرگ بیدی شام سیت روی کرگ بیدی اکی اجوخه جاخا من اونچ کنم باید چی پفته دیده رقم 4 برادرها کی میگیره رقم 4 که بیادم جوخه افیرش قفوه یک گونج نیست ازدواج سکره خوبه رقم 4 کی میگیره برادرها من بیس برنامه کی رای کرگی و خی رای کرگیم براد جان خوش رو خون برنامه کی رای کرگی نامی کارتی خودش چیه برنامه کی رای کرگی نامو چیه در کارتا دا جاخا برنامه کی رای کرگی پلا نامو چیه در کارتا فامیلش چیه و فامیلش بی چی
کش رو 0 نیست کش رو اومدگی نه اومدگی این همی شادمان کیه دوای کش رو نه اوی بچه گفت رقم یک اگیر فهمیدی یک گرفتیم یک چور براش میگه یک پس ما گفتیم چور گیر اونش قطعه نه وای سر کشتیم وای پول نه پاپته یک گیر وای گفت یک کشتیم یک پس اومد چور وارد شد میگه بود چور گیر جاخا با نام کرای کرده که پلتا بیادم ما خوش رو خونده هستیم با نام کرای کرده که پلتا نام چیه؟ آدم به الیو اکای جو خیلی کارتت به نام کیه رقمی 4 گرفتگی همون برادر افیر تا پیش که شیر نه مو دیگه چی میگم خدا دیگه چی نمی‌فهمیدی افیر تا سرکای تا ویدیو کوس کاش بری طرف دست روس بیاد به افیر دمون رفتم بگیر رقم 4 اخته من قطر کشیدگی رقم قطر کشیدگیم بوی میکنیم بدرو تماشا کن رقم 4 اخته دوای اون دیگه دوای تاش برادر قطر یا بار میخونم قطر هم میکشیم اکای ریال مادرید رقم 2361 3600 روبل داری اکای جیمی رقم 57 600 روبل میپرتوی اکای جوخا رقم 400 برادر از کسی میزنه 1800 روبل و شاشیروی نه رفتیم رقم 1 رقم 1 12 تا رقم 2 رقم 2 21 تا رقم 3 رقم 3 11 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 10 تا رقم 6 رقم 6 22 تا رقم 7 آمد اکای جوخا رقم 7 20 تا برادر عزیز رقم 6 برادر با 22 شوا 1800 روبل داره برادر عزیز اکای ریال و شد 1800 روبل داری آمد اکای جوخا آمد سمود بله اکای جوخا آمد سمود آمد شیری نه آمد آمد اکای جوخا سمود آمد اکای جوخا سمود آمد برادر عزیز سمود آمد اکای جوخا اکای جیمی اکای جوخا پافتور میدونید سلام علیکم کرده است علیکم سلام اکای قایم خوش آمدی برادر عزیز هست اکای قایم رقمای خولی است بیو گیر شد نه اکای جوخا آمد گفته استیم اکا نمیفهمیده نه اکای قایم وارانه است شیری نه بوزی بیشتر 300 روبل رفته است مقصد
رقم 1 4 5 7 خوله خوشمن باشی محرمه. اکای جیمه بسیم شما شف. اکای جیمه اکای جیمه هم کام خاطر کن دیگه 600 روبل اومدگی بعد یکش فرمان پیش کنم داو رقم اومدگی و داو دست کشتگی دوباره ما 600 اکا اومد سومو دومد کارای چیه وای یادم پس می نویسه که برادر میگم سوم تا پرت افتون پا می نویسه که بانومی کیم که رای نمود ازدیوات هم میکنن نمیفهمم باید زنده باش 100% باشه اکای جو خواست نشته اکای زنده باشی او بله اکای جیمی جان نولشیم جیمی رقم 4 5 7 تمام اکای جو خواست 100% رقم اکای رقم 4 5 7 تمام اکای جیمی 4 5 7 اختر برادر رقم 1 کی میگیره رقم 1 بله جیمی با پیش انامو تک اکای جو خانمو تک برادر رقم 1 کی میگیره اکای برادرای عزیز رقم 1 کی میگیره خوشمندو هسته رقم 1 رقم 1 موندگه کدوم میگیرد مرحمت می نویسیم برادرای عزیز برادرای عزیز رقم 1 کی میگیره
برادرای عزیز رقم 1 موندگه کی میگیره؟ تمام. برادرها اگر خواهی ریم اموج کم موندگه اگر خواهی بعد یکم 500 روبلا سرتیم بازی رکو کلی کروبلی میگیره میره ست تایی کش میکنه هر یک کن 3000 تایی کش میکنه برادر. من اگر خواهی 3000 500 روبلا سرتیم اگر نه کن میدونید. اکای جا خانه میگیری رقم 1. بله اکای ریال تا 300 بازی نمیکنم 500 بازی میکنم. یوتیوب خوش آمدی شیرینه رقم 1. اکای تیوی توپ سوم تا پارتوت اکای جیمی دل شدم تمام اکای دل شد تمام نمودین اکای دل شد رقم 1 اکای دل شد اکای جیمی سموتون پارتی. بله اکای دل شد منم بازیگری سخت اکای ریال اوه 500 روبلا تا اومتیم اکای دل شد منم بازیگری سخت 500 روبلا میکنم. تمام اکای جیمی از میبینم چک تا میبینم شیرینه رو وای میکنه. امروز شام خاله پشت تلفن زنگ و اصل میکنم پشت تلفن تو دفاعی میکنم پیش نمیکنم. اکای جیمی دو بار پافته یا بو 300 یا بو اکای دل شد بو 300 دیگه پافته کو اکای دل شد اومده اومد اکای دل شد سوم اکای جیمی 900 بول اومده گه 900 اومده مولا بو 600 بول 900 یا بو 900 خولی اومده گه یا بو 600 پیشکی اومده بعدش خودمون اومده بوده یا بو 600 اومده تمام نشد. برادر سومی هم اومد کارترم میکشیم.
برادر عزیز رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 برادر عبور میخونم اکای ریال رقمی 236 4500 روبل داری اکای جیمی جیمی رقمی 45700 اکای دلشاد رقم 100 برادر عزیز پسی میزنه 1800 روبل شود نمیکنه اکای ریال سر نمیکنه شو رفتیم رقم 1 یا سر نچالی گونه رقم 1 10 تا رقم 10 رقم 10 تا رقم 3 رقم 3 21 تا رقم 4 رقم 4 10 تا رقم 5 رقم 5 11 تا رقم 6 رقم 6 22 تا رقم 7 رقم 7 21 تا برادرای عزیز رقم 6 اکیا رقم 6 اکای ریال و شود شیری نه با رقم 6 با 22 شود 1800 روبل دیگه دوری افتو ریال اکای جیمی جیمی رقم 4 5 7 رقم 1 میگیری اکای توت هستی همینجا دا میگیری اکای دلشاد میگیری رقم 1 اکای دلشاد رقم 1 تا میگیری می نایسیم برادرو اکای دلشاد رقم 1 تا میگیری اکای دلشاد نمیدونم اکای ریال همیشه در پروست افیرش قفاز پیش میکند میگیره رقم شاکه وای بازینگری سخت اکای دلشاد افیر تا پیش که شیری نه رقم 1 نمیگیری اکای دلیر جون گیره دلیر خون دلیر جون او دلیر نمیگیری اکای رقم 1 اکای دلیر سوم تا فرد و اکای جیمی جیمی فرد و شیری نه اکای دلیر هم فرد تمام دلیر تمام اکای جیمی جیمی اکای دلیر مناسمش بیا
акай далермона сумуш бия қартара то акай далермо сумуш омадана я қартара яҷои кунем я шӯрем омад тамом бародаро якай дилшодмон гуфт якай реалмон рафт чиамта бародари азиз рафтем 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 бале ҳамин хелайда ака бародари азиз як бор мехонум бо диққат гӯш мекунем акай реал рақами 236 5400 рубл дорӣ акай ҷими рақами 457 мепарта 900 рубл акай дале рақам 100 бародари азиз касе мезана 1800 рубле ошава шерои на рафтем рақами 1 рақами 1 20 рақами 2 рақами 2 20 рақами 3 рақами 3 12 рақами 4 рақами 4 20 рақами 5 рақами 5 10 рақами 6 рақами 6 20 рақами 7 рақами 7 22 та бародари азиз рақами 7 айкия акай ҷими ба рақами 7 ба 22 1800 рубле дори шерина бародари азиз менависем пафтор боша пафтор бародарон менависем рақамҳои пафтора пафтор менависем тамом акай реал да ватсаби мо навис шерина акай реал як дасти дига бозӣ намекунӣ шерина як дасти дига бозӣ мекунӣ ҳама бародаро мерафтан ҳамута бозира мекуштӣ як дасти дига бозӣ мекунӣ акай ҷими акай дале рақамотонда медуре пафтор бародаро ҳасте ҳаминҷода
тамом акай ҷими тамом гап нест акаҷон дар ватсапи мо нависе сумотоноз ҳамаша мепартоем. акай реал мана сумуд рафт шери нар акай реал. برادرای عزیز شیرای نه همه کسا برادرها زنده و سربلند باشه شیرای نر تگده برادرها کسایی که سم دارن در واتساپ بنویسن بچه سماشون رو روی میکنیم برادرای عزیز سحری به ساعت 11 یا 12 مسکو با برادرها افیر می شود مقصد مرحمت کنیم بدرون برادرها این همیشه بازیش چک در واتساپ شون روی کن برادرای عزیز اکای جیمی زنده باش شیر نر اکای ریال مادرید هم برادرها اکای دلیر هم برادرای عزیز اکای ایس هم اکای او کی هم برادرای عزیز همه کسا زنده و بلند باشین شیرای نر خدا حافظ